ۋەتەننىڭ كوچىسىدا يارەي، ئويۇنچى بولغان بالا بىز خېنىم جورام. ئويۇنچى بولغان بالا بىز خېنىماي. قەشقەرنىڭ كوچىسىدا يارەي، ئويۇنچى بولغان بالا بىز خېنىم جورام. ئويۇنچى بولغان بالا بىز خېنىماي. بىۋاپا يار دەردىدە خېنىم جورام، دۇتارچى بولغان بالا بىز خېنىماي. بىۋاپا يار دەردىدە خېنىم جورام، دۇتارچى بولغان بالا بىز خېنىماي. قەشقىرىمنىڭ كوچىسى يارەي، ھەر دوقمۇشتا نوچىسى خېنىم جورام. ھەر دوقمۇشتا نوچىسى خېنىماي. قەشقىرىمنىڭ كوچىسى يارەي، ھەر دوقمۇشتا نوچىسى خېنىم جورام. ھەر دوقمۇشتا نوچىسى خېنىماي. قەشقەردىكى ياش بالا خېنىم جورام، نوچىلارنىڭ نوچىسى خېنىماي. قەشقەردىكى ياش بالا خېنىم جورام، نوچىلارنىڭ نوچىسى خېنىماي. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. بۈگۈن ئالمۇتا شەھىرى ئاۋېزوف ناھىيە دوستلۇق مەھەللىسى دوستلۇق رېستورانىدا ناھايىتى بىر چوڭ مەشرەپ ئۆتكۈزمەكتە. بۇ مەشرەپ ئاتاقلىق يازغۇچىمىز لېتىپۇللا مۇتەللىپكە بېغىشلانغان. بۈگۈنكى مەشرەپكە خۇش كەپسىلەر. باسقان قەدىمىڭلارغا مەرھابا. بۈگۈن مەشرەپنى باشلىساق ئىجازەتمۇ؟ ئىجازەت. گۈلتاياقلارنى تاپشۇرۇپ ئايۋاتسام رۇخسەت بولسا. خوش، ساھىبخانلار قېنى، گۈلتاياقلارنى، ئامانەتنى ئۆتكۈزۈڭلار. رۇخسەت. تەكشۈرۈپ يېۋالاي. رەھمەت. بۈگۈن گۈلتاياقنى تاپشۇرۇپ يېۋالدىم. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، قائىدىلىرىمىز ناھايىتى كۈچلۈك. تەرتىپ ساقلىمىغان ئادەملەرنى ئۇرۇپ قويۇشىمىز مۇمكىن. بۈگۈنكى مەشرەپ تىنچ ئولتۇرۇپ بەرسەڭلار ناھايىتى قىزىقىدىغان ئوخشايدۇ. ھەممىڭلارغا رەھمەت. بولدى، بولدى، پاشا بېگىم، ئەمدى گۈلتاياق ھەمراھ بولسۇن. تەرتىپكە دىققەت قىلىمىز. پاشا بىر يېرىم قېتىم گۈلتاياق بىلەن ئىشلىتىپ قويسا، رەنجىپ كەتمەيسىلەر. قاتتىق رەنجىپ كەتسەڭلار، داۋا دەسىردە ئايرىۋالىمىز. ماقۇل، قېنى، مەرھەمەت. رەھمەت. بۈگۈنكى مەشرەپنى كالكامان ژۇتى، گېنېرالنىي يىگىت بېشى ئابلىكىم ئاكام باشلىق سىلەرنى قارشى ئېلىۋاتقان بۈگۈنكى كۈندە. شۇنىڭغا بېگىم، يېنىمدا مېنىڭ ياردەمچى، رىسايەتچى ئەزىز زايىتوف ئىنىمىز بار. بۈگۈنكى مەشرەپ باشقا مەشرەپلەرگە ئوخشىمايدۇ، قائىدىلىرى كىچىككىنە ئۆزگىرىشلەر بارغۇ دەيمەن بېگىم باشلىق. شۇ بۈگۈنكى كۈن تەرتىپىنى بىر دەپ ئۆتۈپ كەتسىڭىز بولاتتى بېگىم. خوش، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. ئەمدى بىزنىڭ بۈگۈنكى ئىنقىلابچى شائىر لۇتپۇللا مۇتەللىپنىڭ خاتىرىسىگە بېغىشلانغان مەشرىپىمىزگە خۇش كەپسىلەر. ئالمۇتا بەگلەر ئۇيۇشتۇرۇشى بىلەن يىگىت بېشىلىرى ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش ۋە كەسپىي بىلىم ئاشۇرۇش ۋە مىللىي مەشرەپ تەربىيە ناملىق ماۋزۇدىكى مەشرىپىمىزگە يەنە بىر قېتىم خۇش كەپسىلەر. ئەمدى مەشرىپىمىز ئالدى بىلەن مۇشۇ شېھىت بولغانلارغا خەتمە قۇرئان ئوقۇلىدۇ. ئاندىن شۇ دوكلات ئوقۇلىدۇ. دوكلاتتىن كېيىن ھۆرمەتلىك مېھمانلىرىمىز بار، ئۇلارغا سۆز بېرىمىز. ئىككىنچى بۆلۈم دېمەكچى، بىرىنچى بۆلۈم شۇ تاماق، ھۆرمەتلىك مېھمانلىرىمىزغا سۆز بېرىمىز. ئاندىن ئىككىنچى بۆلۈم بايىقى بىزنىڭ داۋا دەستۇرىمىز. داۋا دەستۇرى، ئەلۋەتتە، قارىلىدىغان سوئال-سوراقلار جىق. ئەشۇنى بىز پايدىلىنىپ، تېمىدىن قاچماي، ئاساسەن، مۇشۇ يىگىت بېشىلىرىنىڭ تەجرىبە ئالماشتۇرۇش، بىلىم ئاشۇرۇش دېگەن تېمىدا ماڭىدۇ. ئىككىنچى بۆلۈمىمىز، دېمەك، ئاشۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئۈچىنچى بۆلۈم مىللىي ساز، ئانىڭدىن كېيىن سۆز، تاماق دېگەندەك ئاشۇنداق بولىدۇ. تۆتىنچى بۆلۈم مەشرەپنىڭ ئېلىش-بېرىشى. ئەمدى بۇ مەشرىپىمىز بىزنىڭ بىراز ۋاقىت بولماي قالدى، 2-3 يىل. ئۇنىڭ سەۋەبلىرىنى ھەممىڭلار ئۆزۈڭلار بىلىسىلەر. مۇشۇ كوۋىد، كارانتىن، شۇلارغا باغلىق. ئۇلار توغرىلىق گەپ سۆز بولسا كېيىن قىلامىز. قېنى، مەرھەمەت، دۇگا، ئۇندىن كېيىن نېمە، خەتمى قۇرئان، ئۇندىن كېيىن دوكلات. قېنى، پاشاپلا باشقۇرۇڭ. خوش، قېنى، ئۇنداق بولسا مەيدە ھاجى ئاكاملار، قارىملار بار. باشلاردىن بىر دۇگا، ئۇنىڭدىن كېيىن قىرائەت. قېنى، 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 ھاجى ئاكام. ئامىن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىھى مۇھەممەدىن ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. يا رەببىمىز ئاللا، بۈگۈنكى مۇشۇ قايتىدىن يىغىلغان مۇشۇ مەشرىپىمىزنىڭ گۈللىنىشىنى ئاللا ئۆزۈڭ دەرگاھىڭدا شۇ قۇتلۇق قىلغايسەن جاناب ئاللا. مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر قايسىمىزنىڭ تېنىغا سالامەتلىك بېرىپ، يەنە بىر مەشرەپلەردە خۇشاللىقتا، ئىتتىپاقلىقتا، ئىناقلىقتا ئۆتۈشكە ئاللا ئۆزۈڭ نېسىپ ئەتكەي جاناب ئاللا. ۋەئاخىر دەۋانا ۋەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بىرەھمىتىكە يا ئەرھەمەر راھىمىن. ئاللاھۇ ئەكبەر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إلهي آمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله السيد المرسلين محمد بن عبد الله عليه أفضل الصلاة والتسليم. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. ھەي پەرۋەردىگارىمىز ئاللا، بىز ساڭا ئىمان كەلتۈردۇق، ساڭا تەۋەككۈل قىلدۇق، سېنىڭ رىزاڭ ئۈچۈن تائەت، ئىبادەت، قۇلچىلىق قىلدۇق. قىلغان ئىبادەتلىرىمىزنى، ياخشى ئەمەللىرىمىزنى ئاللا تائالا ئۆز دەرگاھىدا قوبۇل قىلغىن. گۇناھلىرىمىزنى، خاتالىقلىرىمىزنى مەغپىرەت ئەيلىگىن، كەچۈرۈۋەتكىن، يا رەببەل ئالەمىن. بىزنى تەربىيە قىلىپ چوڭ قىلغان ئاتا-ئانىمىز گۇناھلىرىنى كەچۈرگىن، يا ئاللا. ھەي پەرۋەردىگارىمىز ئاللا، تىلاۋەت قىلىنغان قۇرئانى كەرىم ئايەتلىرىنىڭ ساۋابىنى ئۇشبۇ ئاق داستىخان ئۈستىدە ئولتۇرۇپ، قول كۆتۈرۈپ ئولتۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ، ھەممىمىزنىڭ دۇنيادىن ئۆتكەن مەرھۇم ئاتا-بوۋىلىرى، ئانا-مومىلىرى، دۇنيادىكى ئۇرۇق تۇغقان قوۋم قېرىنداش ئەرۋاھىغا بېغىشلايمىز. ئاللا يولىدا، ۋەتەن يولىدا، مىللەت يولىدا شېھىت بولغان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ئەرۋاھلىرىغا بېغىشلايمىز، يا رەببەل ئالەمىن. خاسسەتەن مەرھۇم بولغان لۇتپۇللا مۇتەللىپنىڭ روھىغا بېغىشلايمىز، يا رەببەل ئالەمىن. ھەي پەرۋەردىگارىمىز ئاللا، شۇ مەرھۇم قېرىنداشلىرىمىزنىڭ ھايات دۇنيادا قىلغان تائەت، ئىبادەت، قۇلچىلىقلىرىنى، ياخشى ئەمەللىرىنى، دىنغا بولغان، مىللەتكە بولغان خىزمەتلىرىنى ئاللا تائالا قوبۇل قىلغىن. گۇناھلىرى مەغپىرەت ئەيلىگىن، جەننەتكە كىرگۈزگىن. ئۇلارنى ئوت ئازابىدىن، قەبرە ئازابىدىن ساقلاپ، قەبرىلىرىنى يورۇق قىلغىن، نۇرلۇق قىلغىن، كەڭ قىلغىن. قىيامەتتە پەيغەمبەرلەر بىلەن، شاھىتلەر بىلەن بىللە جەننەتكە كىرىشنى ئاللا تائالا نېسىپ قىلغىن. مەرھۇملارنىڭ ئۇلارنىڭ قالغان ئائىلىلىرىگە، ئوغۇل-قىز نەۋرىلىرىگە ئاللا تائالا ئامانچىلىق بەرگىن. يا ئاللا تائالا، ھەممىمىزنى بۇ دۇنيادا ھەم ئاخىرەتتە رازى بولغىن. بۈگۈنكى ئۇشبۇ مەجلىس سورۇنلىرىمىزنى، يىغىنلىرىمىزنى، مەشرەپلىرىمىزنى ئاللا تائالا خەيرلىك قىلغىن، يا رەببەل ئالەمىن. ھەممىمىزنى بۇ دۇنيادا ھەم ئاخىرەتتە رازى بولغىن. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل وسلم على سيدنا ونبينا محمد. الله أكبر. پاشا بېگىم، رەھمەت. سالام بېرىش سۈننەت، ئادا قىلىش ھۆرمەت. بىر-بىرىگە كۈلۈپ قاراش ئۇ گۈزەل بىر پەزىلەت دەپ ئولتۇرۇپ، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەن سىلەر بىلەن بىر چىرايلىق سالاملىشىۋالغان بولسام. ئەسسالامۇئەلەيكۇم. تۈركىي تىللار لۇغىتىنى يورۇققا كەلتۈرگەن ماھمۇد قەشقەرىنىڭ، قۇتادغۇ بىلىكنى يازغان يۈسۈپ خاس ھاجىپنىڭ، 12 مۇقامنى بىزگە مىراس قالدۇرغان ئامان ئىساخاننىڭ، سادىردەك قوشاقچى پالۋاننىڭ، غېنىدەك باتۇرنىڭ، ئىپارخاندەك خەلقىنى سۆيگەن، نازۇگۇمدەك ئازابقا كۆنگەن، مايمىخاندەك ئارغىماقنى مىنگەن، رىزۋانگۈلدەك ئەمگىكى سىڭگەن، لۇتپۇللا مۇتەللىپتەك ئەل ئۈچۈن جېنىنى قىيغان ئۇلۇغلارنىڭ ئەۋلادى ئۇيغۇر خەلقىم. بۈگۈن مانا ئالمۇتا بەگلەر مەشرىپى تەرىپىدىن يىگىت باشلىرىنىڭ ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش ۋە كەسپىي بىلىمىنى ئاشۇرۇش ئۈچۈن ئۇيۇشتۇرۇلغان مەشرەپ ۋە مىللىي تەربىيە ناملىق مەشرىپىگە خۇش كەپسىلەر دېمەكچىمىز. ئەمدى ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بۈگۈنكى مەشرىپىمىز خەلقىمىزنىڭ مۇنەۋۋەر پەرزەنتى، ئىنقىلابچى شائىر لۇتپۇللا مۇتەللىپ ئاكىمىزنىڭ 100 يىللىقىغا بېغىشلانغىنى ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. ئەمدى مۇشۇ لۇتپۇللا مۇتەللىپ ئاكىمىز توغرىسىدا قىسقىچە مەلۇمات بېرىشتە دوكلات دەپ قويىمىز. كەڭ مەيدانىمىزغا جۇمھۇرىيەتلىك مۇستەقىل ئازىيە بۈگۈن گېزىتىنىڭ باش مۇھەررىرى، قازاقىستان يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ ئەزاسى، يازغۇچى ھۆرمەتلىك ئاكىمىز تېلىمان ئاكا نۇراخۇنوفنى قىزغىن ئالقىشلار بىلەن قارشى ئالغان بولساق. خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ئوتتۇز ئوغۇل مەشرەپ بېگى. ئەمدى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، بۇ يىل 2022-يىلنى بىز ئۇيغۇر خەلقىمىز ئۈچۈن لۇتپۇللا مۇتەللىپنىڭ يىلى دەپ ئېيتساق ئاشۇرۇۋەتكەنلىك بولمايدۇ. چۈنكى يىلنىڭ بېشىدىن باشلاپ بىزنىڭ ئانا تىللىق گېزىتلىرىمىزدە لۇتپۇللا مۇتەللىپنىڭ ھايات پائالىيىتىگە بېغىشلانغان نۇرغۇنلىغان ماقالىلەر ئېلان قىلىندى. ئۇنىڭ شېئىرلىرى بىلەن كۆپچىلىكنى تونۇشتۇردى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىزنىڭ ئانا تىللىق مەكتەپلىرىمىزدە لۇتپۇللا مۇتەللىپنىڭ ھايات پائالىيىتىگە بېغىشلانغان ئوچۇق سائەتلەر ئونلاين تۈردە، ئوفلاين تۈردە ئۆتكۈزۈلۈپ، ئوقۇغۇچىلارمۇ لۇتپۇللا مۇتەللىپ بىلەن قايتىدىن دىدارلىشىشقا ئىمكانىيەت ئالدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، چەت ئەللەردە، ياۋروپادا، ئامېرىكىدا، ئاۋسترالىيەدە بىزنىڭ مۇشۇ يالقۇنلۇق ئىنقىلابچى شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپكە بېغىشلانغان ھەر خىل چارە-تەدبىرلەر ئۆتكۈزۈلدى. ئۇ توغرۇلۇق ئىنتېرنېتلاردىن كۆپچىلىك ياخشى بىلدى دەپ ئويلايمەن. ئەمدى بايا يۇقىرىدا ئېيتىپ كەتكىنىمدەك، لۇتپۇللا مۇتەللىپنىڭكى ھايات پائالىيىتى توغرۇلۇق گېزىتلەردە نۇرغۇن يېزىلدى، ئېيتىلدى. شۇنداق بولسىمۇ، مەن بىراز بىزنىڭ يالقۇنلۇق شائىرىمىزنىڭ پائالىيىتىگە توختىلىپ ئۆتمەكچىمەن. ئۇيغۇر خەلقىنىڭ مۇنەۋۋەر ئوغلى لۇتپۇللا مۇتەللىپ ئىنقىلابىي شائىر، ئىقتىدارلىق سەنئەتكار، تالانتلىق دراماتورگ، يازغۇچى، ئەدەبىيات نەزەرىيەچىسى ئىدى. ئۇ قىسقىغىنە ھاياتىدا يازغان ھەر خىل شەكىل ۋە ژانىردىكى ئەسەرلىرى بىلەن زۇلمەتلىك دەۋردە يورۇق يۇلتۇزدەك چاقناپ، ئۇيغۇر ھازىرقى زامان ئەدەبىياتى 20-ئەسىرنىڭ 40-يىللىرىدىكى نامايەندىسى بولۇپ قالدى. لۇتپۇللانىڭ ئەجدادلىرى نىلقا ناھىيەسىدە ياشىغان بولسىمۇ، تارىخىي قىسمەتلەر تۈپەيلى كېيىنكى ئەۋلادى قازاقىستان تەۋەسىدە ئولتۇراقلىشىپ قالغان ئىدى. 1860-يىللاردا ئىلى خەلقى يەتسۇ تەۋەسىگە ۋە ئۇنىڭمۇ نېرىسىدىكى رۇسىيە تەۋەسىدىكى يەرلەرگە بېرىپ، سودا-سېتىق، دېھقانچىلىق، چارۋىچىلىق قىلاتتى. ژۇرت مۆتىۋەرلىرى بولغان مۇتەللىپمۇ يەتسۇغا بېرىپ كېلىپ تۇراتتى. 1871-يىلى چار رۇسىيە قوشۇن ئەۋەتىپ، غۇلجا شەھىرىنى ئىشغال قىلىۋالغاندىن كېيىن، بۇ مەزگىلدە يەتسۇ، قارىقۇل قاتارلىق جايلاردا تىرىكچىلىك بىلەن شۇغۇللىنىۋاتقان مۇتەللىپ ئۆز يۇرتىغا قايتالماستىن، ئاخىرى 1899-يىلى ئالەمدىن ئۆتىدۇ. ئۇنىڭ ئوغلى ھېزىماخۇن شۇنىڭدىن كېيىن يەتسۇدا ئولتۇراقلىشىپ قالغان. ئۇنىڭ ئوغلى لۇتپۇللا بولسا 1922-يىلى 11-ئاينىڭ 16-كۈنى ھازىرقى قازاقىستاننىڭ ئالمۇتا ۋىلايىتى ئۇيغۇر ناھىيەسىگە قاراشلىق چوڭ ئاقسۇ يېزىسىدا دۇنياغا كەلگەن. ھېزىم ئاخۇن موللا ئادەم بولۇپ، ئىلىم-پەنگە ھېرىسمەن ئىدى. ئۇ ئەمدىلا 7 ياشقا كىرگەن لۇتپۇللانى ئۆز يېزىسىدىكى پەننىي باشلانغۇچ مەكتەپكە ئوقۇشقا بەرگەن. لۇتپۇللا 1929-يىلدىن 31-يىلغىچە ئوقۇپ، ئۇيغۇرچە، لاتىنچە يېزىقلاردىن ساۋاتنى چىقارغان. دادىسى ھېزىم ئاخۇن لۇتپۇللانىڭ بىلىم ئېلىشىغا ھەۋەسى كېلىپ، ئۇنى غۇلجا شەھىرىگە ئەكىرىپ، مەدەنىيەتتە بىر قەدەر ئالدىدا تۇرغان تاتار مەكتىۋىگە ئوقۇشقا بەرگەن. لۇتپۇللا مۇتەللىپ 1936-يىلى تاتار مەكتىۋىنى تۈگىتىپ، غۇلجا شەھەرلىك رۇس مەكتىۋىگە ئوقۇشقا كىرگەن. بۇ مەكتەپنىڭ ئوقۇش پروگراممىلىرى بىر قەدەر مۇكەممەل، ئوقۇش ئىنتىزامىمۇ چىڭ ئىدى. ئوقۇغۇچىلارغا ئەدەبىيات پەنىنى ئوقۇتۇش جەريانىدا رۇس يازغۇچى، شائىرلىرىنىڭ نادىر ئەسەرلىرى، دۇنيا ئەدەبىياتىدىكى نامايەندىلەر تونۇشتۇرۇلاتتى. لۇتپۇللا ئەينى دەۋردىكى غۇلجا بويىچە كۆزگە كۆرۈنگەن شائىرلاردىن مەرۇپ سائىدى، خېلىل ساتارى، ئەنۋەر ناسىرى قاتارلىقلاردىن ئۇيغۇر شېئىرىيىتىنىڭ قانۇنىيىتىنى ئىگىلىدى. ئۇنىڭ شېئىرلىرى 1937-يىلدىن باشلاپ مەتبۇئاتتا ئېلان قىلىنىشقا باشلىدى. ئىلى گېزىتىنىڭ مۇھەررىرى ئەنۋەر ناسىرى لۇتپۇللا مۇتەللىپكە ئەدەبىي ئىجادىيەت جەھەتتە ناھايىتى چوڭقۇر تەسىر كۆرسەتكەن ئەدىبلەردىن. 1939-يىلى كۈزدە لۇتپۇللا مۇتەللىپ ئۆلكىلىك پېداگوگىكىلىق ئىنستىتۇتتا ئوقۇش ئۈچۈن ئۈرۈمچىگە كېلىدۇ. لۇتپۇللا مۇتەللىپنىڭ ئۆلكىنىڭ مەركىزى بولغان ئۈرۈمچىگە كېلىشى ئۇنىڭ ئىجادىيىتى ۋە ئىدىيەسىنىڭ پىشىپ يېتىلىشىدە مۇھىم رول ئوينىدى. لۇتپۇللا 1941-يىلى 6-ئايدا شىنجاڭ گېزىتىنىڭ تەھرىرلىك خىزمىتىگە تەقسىم قىلىنىدۇ. بۇ يەردە ئىشلىگەن مەزگىلدە گومىنداڭ ئەكسىيەتچىلىرى ئۇنىڭ ئىنقىلابىي پىكىرلىرىدىن ئۈركۈپ، ئۇنى تەھرىرلىكتىن ئايرىۋېتىش، ئۇنىڭغا بولغان نازارەتچىلىكنى كۈچەيتىش ئۈچۈن لۇتپۇللانى سۈرگۈن قاتارىدا ئاقسۇ شەھىرىگە يۆتكەۋەتكەن. لۇتپۇللا ئاقسۇغا بارغاندىن كېيىن، نىمشېھىت، بىلال ئەزىزى قاتارلىقلار بىلەن بىرلىكتە ئەكسىيەتچىلەرگە قارشى كۈرەشنى داۋاملاشتۇرغان. ئۇنىڭ «بالىلار دۆلەتنىڭ خوجايىنلىرى»، «بىزنىڭ مەمەت»، «دوستۇمغا»، «خىيالچان تىلەك» قاتارلىق ئەسەرلىرى ئاقسۇدىكى مەزگىلدە ئاقسۇ گېزىتىنىڭ جەنۇب شامىلى بېتىدە ئېلان قىلىنغان. لۇتپۇللا مۇتەللىپ 1944-يىلى يازغان «شائىر ھەققىدە مۇۋەششەھ» دېگەن شېئىرىدا شائىرغا خىتاب قىلىش ئارقىلىق خەلقنى ياشاش ئۈچۈن كۈرەشكە چاقىردى. «خىيالچان تىلەك» دېگەن شېئىرىدا ئازاد رايونلار ۋە ئۈچ ۋىلايەتتىن ئىبارەت يورۇق بۇجەكلەردىن خەلققە بېشارەت بېرىپ، خەلق ئازادلىقى يولىدا يەڭ تۇرۇپ مەيدانغا چىققانلىقىنى جاكارلىدى. ئۇ ئۆزىنىڭ ئۆتكۈر قەلىمى بىلەن زۇلمەتلىك كۈنلەرگە ئوت ئېچىپلا قالماستىن، ئاقسۇدا خىزمەت قىلىۋاتقان مۇنىردىن خوجا، بىلال ئەزىزى قاتارلىق ئىلغار ياشلار بىلەن گومىنداڭغا قارشى ئۇچقۇنلار ئىتتىپاقى تەشكىلاتىنى قۇرىدۇ. بۇ تەشكىلات ئۈچ ۋىلايەت ئىنقىلابىغا ماسلىشىپ، دېھقانلارنى قوراللىق قوزغىلاڭ كۆتۈرۈشكە ئۇيۇشتۇرۇۋاتقان مەزگىلدە خائىنلارنىڭ ساتقىنلىقى بىلەن پاش قىلىنىپ، لۇتپۇللا مۇتەللىپ ۋە ئۇنىڭ سەپداشلىرى قولغا ئېلىنىدۇ. 1945-يىلى كۈز پەسلىدە ئۈچ ۋىلايەت ئارمىيىسى مۇزداۋان ئارقىلىق جەنۇبىي شىنجاڭغا ئۆتۈپ، باي، ئاقسۇ، كونا شەھەر ناھىيىسىنى ئازاد قىلدى. ئۆز ھالاكىتىنىڭ يېقىنلىشىپ قالغانلىقىنى سەزگەن گومىنداڭچىلار ئۈچ ۋىلايەت قوشۇنى سېپىلىنى بۆسۈپ كىرىپ، جېڭىنى باشلىغان كۈنى شائىرنىڭ تۈرمىدىكىلەرنى تەشكىللەپ ئىسيان كۆتۈرۈشتىن قورقۇپ، 9-ئاينىڭ 18-كۈنى شائىرنى ۋە ئۇنىڭ سەپداشلىرىنى چېپىپ ئۆلتۈردى. خەلقىمىزنىڭ يالقۇنلۇق شائىرى، جاسۇر پەرزەنتى لۇتپۇللا مۇتەللىپ ئەنە شۇنداق ئارانلا 23 يىل ئۆمۈر سۈرۈپ ھاياتتىن ئۆتتى. رەھمەت دىققىتىڭلارغا. خوش، قېنى ئەمدى بۇ يەردە كەينى-كەينىدىن ۋاقتىمىزغا ئېتىبار بېرىپ، چىقىرىۋەرمەيدىغانغا مۇشۇ ئازىيا بۈگۈن گېزىتى ھەققىدە ئازراق ئاخبارات بېرىۋەتكەن بولسا، چۈنكى يەنە بىر قېتىم چىقىدىغان ۋاقتىمىز قىسىلىپ قالدىچۇ. قېنى، مەرھەمەت. ماقۇل، رەھمەت، بېگىم. ئەمدى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، ئازىيا بۈگۈن گېزىتى جۇمھۇرىيەتلىك مۇستەقىل گېزىت، بىرىنچىدىن. ئىككىنچىدىن، ئۇ مەدەنىيەت مەركىزى، ئالمۇتا شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ ئورگىنى. مەن ئەمدى بۇ يەرگە مۇھەررىر بولۇپ، باش مۇھەررىر بولۇپ سايلانغىنىمغا بىر يىلدەك بولدى. مۇشۇ گېزىتتە ئىشلەش جەريانىدا بەزى بىر خەلقىمىزدە بەزى بىر چۈشەنمەسلىكلەر باركەن. بۇنى شەخسىي گېزىت دەپ قارايدىغان كىشىلىرىمىزمۇ باركەن. بۇ شەخسىي گېزىت ئەمەس. بۇ گېزىت ئالمۇتا شەھەرلىك مەدەنىيەت مەركىزىنىڭ ئورگىنى. مەدەنىيەت مەركىزىنى بىزنىڭ خەلقىمىز قۇرغان، دېمەك، بۇ گېزىت خەلقنىڭ گېزىتى. بىيىل نەشر قىلىنىۋاتقىنىغا 16 يىل بولدى. گېزىتنى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، كىرىل يېزىقىدا ھەم شۇنداقلا ئەرەب يېزىقىدا چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئۇيغۇر تىلىدا ۋە رۇس تىلىدا ئېلان قىلىنىپ چىقىدۇ، نەشر قىلىنىدۇ. گېزىتىمىزدا بىزنىڭكى مۇستەقىل گېزىت بولغاچقا، باشقا گېزىتلەرگە نىسبەتەن بىزنىڭ بىرىنچى بەتكە ئۆزىمىزنىڭ ئاتاقلىق پەرزەنتلىرىمىزنى، ئاتاقلىق نامايەندىلىرىمىزنى بىرىنچى بەتكە بېرىش ئىمكانىيىتى بار. ھازىرقى كۈندە مۇشتەرى توپلاش ئىشلىرى كېتىپ بارىدۇ. بىزگە ناھايىتى يېقىندىن ياردەم قىلىۋاتقان مەھەللە-مەھەللىلەردىكى يىگىت باشلىرىغا، خانىم-قىزلىرىغا، مۇشۇ مەشرەپتە ئولتۇرغان بارلىقىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت ئېيتقۇم كېلىدۇ. سىلەرنىڭ قوللىشىڭلار بىلەن بىزنىڭ گېزىتىمىزنىڭ سانى كۆپىيىپ، ئۈچ قېتىم نەشر قىلىنىشقا ئىمكانىيەت تۇغۇلدى ھەم شۇنى بىز قولغا كەلتۈرۈپ، بىيىل بىرىنچى يىل بىز ئازىيا بۈگۈن گېزىتىنى ھەر ئايدا ئۈچ قېتىم چىقىرىشقا مۇمكىنچىلىك يارىتىۋالدۇق. سىلەرگە ھەممىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت. مەن ئويلايمەنكى، ئەندىكى يىلى بىزنىڭ گېزىتىمىزنىڭ سانى 10 مىڭغا يېتىپ بارسا، بىز گېزىتىمىزنى ھەپتىلىك گېزىتقە ئايلاندۇرالايمىز. شۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭ قوللاپ-قۇۋۋەتلەپ بېرىشىڭلارنى سورىغان بولاتتىم. گېزىتىمىزدە بىزنىڭ مەدەنىيىتىمىز، تارىخىمىز، سەنئىتىمىز، ئەدەبىياتىمىز، ئومۇمەن، ئانا تىلىمىز بىزنىڭ گېزىتىمىزدە. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت، قوللاپ بېرىشىڭلارنى سورىغان بولاتتىم. ھەممىڭلار ھەم شۇنداقلا مۇشۇ گېزىتقا يېزىشقا، يېزىشىڭلارغا مۇشتەرى بولۇشقا چاقىرغان بولاتتىم. رەھمەت. رەھمەت، رەھمەت. تېلىمان نۇراخۇنوف، رەھمەت. رەھمەت. قېنى، بايا دەپ ئۆتۈپ كەتتۇق، يەنە بىر دەپ قوياي، بۈگۈنكى مەشرەپنىڭ ساھىبخانلىرى قالقامان ژۇتى. كۆلىبېگىم نىزامدىن. بۈگۈنكى مۇشۇ داستىخاندا قازان قومۇچ، ساماۋارلار ھەممىسى تەييارمۇ؟ داستىخانلار مول، قاچا قومۇچلار ھەممىسى تەلتۆكۈس، ساماۋار قايناۋاتىدۇ. مەشرەپ ئەھلى، مېھمانلىرىمىز تەلتۆكۈس كەلدى. رەھمەت سىزگە. مەشرەپ ئەھلى ھەممىسى كېلىپ بولدىما؟ رەھمەت. سازەندىلەر تەييارمۇ؟ ئەزىز ئىنىم، مەرھەمەت سىزگە. رەھمەت، باشاپ بېگىم. شۇ بىر ناخشاڭنى ئېيتقىنە دوستۇم، خىياللىرىمنى ساز قىلىپ بېرەي. سېنىڭ ياڭراق مۇڭلۇق ئۈنۈڭدىن مەن پەرەز قىلغان ھاياتنى كۆرەي. ئانا تىلىمدا ئېيتىلغان ناخشا ئەزىز جېنىمغا كۈچ-قۇۋۋەت بېرەر. ناخشا باغۋەن بۇ پەپىلەپ مېنى، قەلبىم بېغىغا گۈللەرنى تېرەر. قىلىچىدىن قان تامغان شاھلارمۇ ناخشا ئالدىدا ئەگكەن بېشىنى. يۈرىكى تاشتەك قاتقان بەندەڭمۇ ناخشىلار ئاڭلاپ تۆككەن يېشىنى. شۇڭا ناخشامنىڭ قۇدرىتى ئۇلۇغ، مەن ئۇنىڭ بىلەن پەخىرلىنىمەن. ئېيتقىن توختىماي خەلق ناخشىسىن، شۇ ناخشا بىلەن سېھىرلىمەن دەپ ئولتۇرۇپ، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، نۆۋەتنى خەلقىمىزنىڭ پەخرى بولغان دىيار ئانسامبىلىغا بېرىمىز. سالام لۇتپۇللا، ئەسلەيمەن سېنى. تاپسام قەبرەڭگە يوپۇق ياپايمەن. سالام لۇتپۇللا، ئەسلەيمەن سېنى. تاپسام قەبرەڭگە يوپۇق ياپايمەن. قايسى يەر سېنى ئالدى قوينىگە؟ قەبرەڭنى شائىر مەن سورايمەن. قايسى يەر سېنى ئالدى قوينىگە؟ دەۋران شائىر، مەن سورايمەن. مەن كۈز بىر نادان، باسماق ئىزلىرى، باقسۇن ئۈمىدلەر سېنىڭ گۆھەر ئىزىڭنى. سەنچىلىك شائىر ئۇيغۇر ۋەسلىدىن تاپ بۇ كەمگىچە كۆرەلمىگەننى. سەنچىلىك شائىر ئۇيغۇر ۋەسلىدىن تاپ بۇ كەمگىچە كۆرەلمىگەندىن. ئاجايىپ سېرىلىپ قەيسەر ئىدىڭ سەن، شۇڭا دۈشمەنلەر كۆرەلمىگەندىن. ئاجايىپ سېرىلىپ قەيسەر ئىدىڭ سەن، شۇڭا دۈشمەنلەر كۆرەلمىگەندىن. ئۆز قوللىرىڭ بىلەن قالدۇرغاچ ئىزىڭ، سالام شۇ دىيارنىڭ يىگىتلىرىدىن. ئۆز قوللىرىڭ بىلەن قالدۇرغاچ ئىزىڭ، سالام شۇ دىيارنىڭ يىگىتلىرىدىن. سالام شۇ دىيارنىڭ يىگىتلىرىدىن. ئوت ئۆچمىگەن قازانلارغا ئوخشايدۇ ئالەم. ئەي، ئوتتىن ئۇلۇغ كۈرەشلەرگە چىدىساڭ كەلگىن. ئوت ئۆچمىگەن قازانلارغا ئوخشايدۇ ئالەم. ئەي، ئوتتىن ئۇلۇغ ئاتەشلەرگە چىدىساڭ كەلگىن. چىن پۈتمىگەن تاراۋەتكە تۇغۇلدۇم دېسەم، ئەي، سالقىنى يوق چۆل دەشتلەرگە چىدىساڭ كەلگىن. چىن پۈتمىگەن تاراۋەتكە تۇغۇلدۇم دېسەم، ئەي، ھالقىنى يوق چۆل دەشتلەرگە چىدىساڭ كەلگىن. ھەر كىم كېلىپ سۆيۈۋەرمەس ئىككى مەڭزىڭگە. گاھەم قاراپ سۈركەشلەرگە چىدىساڭ كەلگىن. ھەركىم كېلىپ سۆيۈۋەرمەس ئىككى مەڭزىگە. ئەي، گاھەم قارا سۈركەشلەرگە چىدىساڭ كەلگىن. سىللاش ئەمەس، پاتلاش ئۈچۈن تىرناقلار تەييار. ئەي، قۇسۇر تېپىپ جۈدەشلەرگە چىدىساڭ كەلگىن. سىلاش ئەمەس، پاتلاش ئۈچۈن تىرناقلار تەييار. ئەي، قۇسۇر تېپىپ جۈدەشلەرگە چىدىساڭ كەلگىن. ئەجەل باردۇر سېنىڭ ئۈچۈن ماختاشلاردىمۇ؟ كۆز تەگمىسۇن سۆزلەشلەرگە چىدىساڭ كەلگىن. ئەجەل باردۇر سېنىڭ ئۈچۈن ماختاشلاردىمۇ؟ كۆز تەگمىسۇن سۆزلەشلەرگە چىدىساڭ كەلگىن. بىر تال تۈككە ئايلىنىسەن بىلمەي بەزىدە. ئەي، ئۇچارغىلى سۈرەشلەرگە چىدىساڭ كەلگىن. چىن باغلىنىپ تىرىكچىلىك ئارقانلىرىدا. ئەي، خالىغانچە سۈرەشلەرگە چىدىساڭ كەلگىن. چىن باغلىنىپ تىرىكچىلىك ئارقانلىرىدا. ئەي، خالىغانچە سۈرەشلەرگە چىدىساڭ كەلگىن. ئەي، چىدىساڭ كەلگىن، چىدىساڭ كەلگىن. دىيار ئانسامبىلى، سىلەرنىڭ قىزغىن ئالقىشلىرىڭلار، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. بۈگۈنكى مەشرىپىمىزدە يەنە دىيار ئانسامبىلىنىڭ چىرايلىق ناخشىلىرىنى ئاڭلايمىز. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، ئەمدى مەشرىپىمىزنى يەنە بىزنىڭ ھۆرمەتلىك ئاكىلىرىمىزنى مۇشۇ كەڭ مەيدانىمىزغا تەكلىپ قىلىپ داۋاملاشتۇرغان بولساق، مەرھەمەت، ئۇيغۇرلارنىڭ جۇمھۇرىيەتلىك بىرلەشمىسىنىڭ رەئىسى ۋە ئالمۇتا جەمئىيەتلىك بىرلەشمىسىنىڭ ئەزاسى ھاكىمجان ئاكا ئارۇپوف ۋە ئالمۇتا شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئوسمانجان ئاكا ئوبۇلوف، مەرھەمەت، قىزغىن ئالقىشلار بىلەن قارشى ئالغان بولساق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاكىلار، خۇش كەپسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك، قەدىرلىك مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق. ئەلۋەتتە، بۈگۈن ناھايىتى بىر ياخشى خۇشاللىق كۈنى باش قوشۇۋاتىمىز. بۈگۈنكى مەشرەپ بايىتىن ئېيتىۋاتىدۇ، دەۋاتىدۇ. مەشرىپىمىز ئارنالغان بىزنىڭكى ھۆرمەتلىك، بىزنىڭكى پەخرىي مۇنچە ئېيتساق، لۇتپۇللا مۇتەللىپنىڭكى ئارنالغان مەشرەپكەن، ئەلۋەتتە. خۇدايىم بۇيرۇسا، ئىشىمىزنى يەنە داۋاملاشتۇرۇۋاتىمىز. بىزنىڭكى شەھەرلىك مەدەنىيەت مەركىزى بولغاندىن كېيىن، ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، بىز مۇشۇ شەھەرلىك ھاكىمىيەت بىلەن بىللە ئىشلەۋاتىمىز. ئۇنىڭ ئۈستىگە بىزدە مالىي ئاسسامبلېيە دەيدۇ، مالىي ئاسسامبلېيە ئارقىلىق بىز ئىشلىرىمىزنى، ئوقەتلىرىنى قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز شەھەرلىك مەدەنىيەت مەركىزى ئەڭ بىرىنچى كۆڭۈل بۆلۈۋاتىمىز. مائارىپ تەرەپتىن، مەكتەپلىرىمىز تەرەپتىن. يەنى بىزنىڭكى ئويىمىز، غېمىمىز شۇ مەكتەپلەرنى ساقلاپ قېلىپ، شۇلارنى رىۋاجلاندۇرۇش كېرەك. ئىككىنچىدىن، مانا مەيەردە بۈگۈن ھۆرمەتلىك بوۋىلار، دادىلار، ئاكىلار ئولتۇرىدۇ. نەۋرىلەر، چەۋرىلەرنىڭكى ئانا تىل ئۆگىتىش مۇشۇ ئولتۇرغان بىزدىكى چوڭلاردا باغلىق. سەككىز ناھىيەدە بىزنىڭكى ھازىر شەھەرلىك مەدەنىيەت مەركىزىنىڭ يېنىدا ئىشلەۋاتىدۇ. سەككىز يىگىت بېشى بىلەن سەككىز خانىم قىزلار. شۇلار بىلەن ھەممىسى بىللە ئوقەتلەرنى، بىللە ئىشلارنى قىلىۋاتىمىز. ئەمدى يەنە ئائىلىدە خېلى ئىشلىرىمىز بار، خېلى ئوقەتلىرىمىز بار. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، مۇشۇنداق بىزنىڭكى مەشرەپلىرىمىز داۋاملىشىۋەرسۇن. بىزنىڭكى خۇدايىم بۇيرۇسا مەشرەپ، يىگىت باشى دېگەنلەر بىزگە ئاتا-بوۋىدىن كېلىپ قالغان مىراس. ھەر بىر مىللەت ئامال قىلىدۇ، بىزگە ئوخشاش يىگىت باشلار بولسا-دا. ھازىر مۇنۇ بىزنىڭكى چاپاي مەھەللىسىدە ئاشۇ بىر نېمە ئولتۇرىدۇ. بىر مەھەللە، قازاق مەھەللىرى يىگىت باشى قۇرۇپ بىر يىل بولدى. ئاشۇ بىزنىڭكى يىگىت باشلىق نېمىسىنى، ھۈنىرىنى ئۆگىنىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ ئولتۇرغانلارغا ئەڭ بىرىنچىدىن، ھۆرمەتلىك قارا كۆزلەر، ھەر بىرىڭلارغا مەن ئۆيگە خاتىرجەملىك تىلەيمەن. ئاسمىنىڭىز ئوچۇق بولسۇن. مانا بىزنىڭ ئائىلىمىزدە چوڭ بىر ساياسەت ئىشىمىز كېلىۋاتىدۇ. پىرېزىدېنت سايلاشى، شۇنىڭغا ھەممىسى قاتنىشىپ، بىر داۋامدا تاۋۇش بېرەيلى ھازىر بولغان سايلامغا. كېيىنكى يەنە بىر مۇشۇنداق مەشرەپلەردە باش قوشۇشقا ھەممە ساق-سالامەت، ئامان بولايلى. رەھمەت. دىققىتىڭلارغا رەھمەت. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئوتتۇزئوغۇل بېگىم باشلىق. رېگلامېنت، رېگلامېنت ماقۇلمۇ؟ 45 مەن ئۇنىۋېرسىتېتتا پروفېسسور بولۇپ ئىشلەيمەن. 1.5 سائەت سۆزلەپ ئۆگىنىپ كەتكەن، بىراق مەن ھازىر قىسقىلا ئېيتىمەن. قىسقىدا. مەن ئويلايمەن، بۈگۈن چوڭ بىر مەشرەپ بولۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن تەبرىكلەيمەن. بۇرھاندىن تاجىدىنوف بىزنىڭ باشقارمىنىڭ ئەزاسى. ئۆزەڭلار بىلىسىلەر، 27-ئىيۇندا بىز چوڭ يىغىن ئۆتكۈزۈپ، 300دىن جىق ئادەم قاتنىشىپ، دېموكراتىيە سۈپىتىدە سايلام ئۆتكەن. رەئىس سايلاندى، چوڭ يىگىت بېشى سايلاندى، ياشلارنىڭ ئاكتىۋىستلار سايلاندى. مانا شۇنىڭدىن كېيىن بىز ھاكىمات بىلەن، Министерство информации, общественного развития، администрация президента بىلەن بىللە ئىشلەپ، مەسلىھەت قىلىپ، رۇخسەتلەرنى ئېلىپ، ئۆزەڭلار كۆرۈۋاتىسىلەر، چوڭ-چوڭ ئىشلار باشلاندى. تېلمان نۇراخۇنوف بىزنىڭ ئورگكومىتېتنىڭ ئۇيغۇر رايون بويىچە باشلىق بولۇپ، چوڭ ئاقسۇدا ئۆتكەن ئىشلار مۇشۇ، ساڭا چوڭ-چوڭ رەھمەت. ئەمدى مانا بۇرھاندىن سىلەرگە چوڭ-چوڭ رەھمەت، مېھمان سۈپىتىدە كەلگەن ئۈچۈن. رېگلامېنت دەپ كەتتى. سوئاللار بولسا، بىز مەشەدە كېيىن پېرېرىۋ بولغان جاۋاب بېرىمىز. رەھمەت. رەھمەت، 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 رەھمەت. بۇ تەنەپپۇس ۋاقتى، 10 مىنۇت. ئەمدى بۇ سوئال-سوراقلار، ئادەتتە بۇ بولمىغان سوئال-سوراقلار ھېچقاچان كام ئۇچرايدۇ. بۇ ئەمدى مۇشۇ بولۇپمۇ ھېچ يەردە ئاڭلاپ باقمىغان مەن ئۆزۈم. شۇنداق سوراقلارنىڭ بىرى، مۇشۇ تەرەت ئېلىش قانداق باشلىنىدۇ؟ ھاجەتخانىغا بېرىپ ئىستىنجا ئېلىشتىن باشلىنامدۇ؟ يا قول يۇيۇشتىن باشلىنامدۇ؟ مۇشۇ قانداق باشلىنىدۇ دېگەن بىر سوئال سورىغىمىز بارتتى. مۇشۇنىڭغا ئېنىقراق جاۋاب بەرسەڭلار، ئارىلىقتا يەنە مەيە قانداق دەپ سىلەردىن سورىشىمىز مۇمكىن. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىرىنچىدىن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، ھۆرمەتلىك ئاتىلار، ئاكىلار. ئەمدى سوئالغا ۋاقىتنى ئالمايلى، جىق ئالمايلى، سوئالغا بىردىنلا جاۋاب بېرىۋېرەيلى. ئەسلى كۆپىنچە خەلقىمىز، بىز كىچىك ۋاقتىدىنمۇ ئۆگىنىپ كەلگەندە، تەرەت ئالاي دېگەن چاغدا ھەممىسى چۆگۈننى قولىغا ئېلىپ، ھاجەتخانىغا يۈگۈرەيدۇ. بىراق ئەسلىدە ھاجەتخانىدا قىلىنىدىغان تازىلىق بۇ ئىستىنجا دەپ ئاتىلىدۇ. بۇ ئىستىنجا تەھارەتنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئىستىنجا دېگەندە بۇ تازىلىق. بىز قاچان ھاجەتخانىغا بارمايلى، كىچىك تەرەت بىلەن بولسۇن يا چوڭ تەرەت بىلەن بولسۇن، ھاجەتخانا بارغاندا ئىستىنجا قىلىپ چىقىشىمىز كېرەك. بىز ھاجەتخانىدىن چىققاندىن كېيىن ناماز ئوقۇيمىزمۇ، تەرەت ئوقۇيمىزمۇ، ئۇنىڭغا ھېچقانداق ئالاقىسى يوق. ھاجەتخانىغا كىردۇقمۇ، بىز ئىستىنجا قىلىشىمىز كېرەك. ھەم ئىستىنجا قىلغان چاغدا ئەسلى بىز قەيەر بۇلغاندى شۇ يەرنىلا تازىلايمىزغۇ. كىچىك تەرەت قىلغان بولساق، ئاشۇ قەيەر بۇلغاندى ئەشەنىلا تازىلاپ چىقىمىزدە. بىزدە كۆپىنچىمىز نېمە، كىچىك تەرەت قىلساقمۇ ئالدىنىمىزنىمۇ، كەينىمىزنىمۇ يۇيۇپ چىقىمىز. يا قەيە بولغاندى، ئەشەنىلا تازىلاپ چىقساق بولدى-دە. بۇ تاھارەتكە ھېچقانداق ئالاقىسى يوق. تاھارەت ئاشۇ سىرتقا چىققاندا قول جۇيۇشتىن باشلىنىدۇ تاھارەت. قولىمىزنى جۇيىمىز، ئاغزىمىزنى، بۇرنىمىزنى، ئۆزىمىزنى، ھەم ئوڭ قولىمىزنى جەينىكىمىزنى قوشۇپ، سول قولىمىز جەينىمىزگە قوشۇپ جۇيىمىز. ئۈچ قېتىمدىن ھەر بىر جۇيىدىغان ئەزالارنى، بېشىمىزنى بىر قېتىم مەسىھ تارتىمىز، قۇلىقىمىز بىلەن مەسىھ تارتىمىز، ھەم پۇتىمىزنى، ئوڭ ئايىغىمىزنى جۇيىمىز، سول ئايىغىمىزنى جۇيىمىز، ئوشۇقتىن يۇقىرى. بۇ جۇيىدىغان ئەزالارنى ئۈچ قېتىم، سۈرتىدىغان ئەزانى بېشىمىزنى بىر قېتىم. تاھارەت قول جۇيۇشتىن باشلىنىدۇ. ئىستىنجا ھېچقانداق تاھارەتكە كىرمەيدۇ. مىسالغا، مانا ھازىر بىز ئەسىرنى ئۆتەپ كىردۇق. ئەمدى ئەسىرنى ئۆتەپ كىرىپ بولغاندىن كېيىن شامغا يېقىنغۇ ۋاقىت. بەلكىم ئۇخلاپ قالغان بولسا ياكى بولمىسا بىر يېرىمىزدىن قان چىقىپ كەتكەن بولسا، بىز نامازشامغا تەرەت ئالىدىغان ۋاقىتتا ھاجەتخانىغا بارىدىغان ھېچقانداق نېمەم يوق. بارغۇم كەلمەيدۇ. ئۇ ۋاقتىدا مەن ھاجەتخانىغا كىرمەستىنلا، ئاشۇ قولۇمدىنلا باشلاپ تەرەتنى ئېلىپ، ئاخىرغىچە ئېلىپ نامىزىمنى ئوقۇۋېرىمەن-دە. ياق، مەن تەرەت ئېلىشىم كېرەك دەپ، ھاجەتخانىغا كىرگۈمىز كەلمىسىمۇ، ھاجەتخانىغا كىرىپ ئىستىنجا قىلىش كېرەك ئەمەس. ئىستىنجانى ھەر قاچان، قاچان ھاجەتخانىغا كىردۇقمۇ، شۇ ۋاقتىدا قىپلا چىقىشىمىز كېرەك. ھەم بۇرخان ئاكا، بۇ يەل توغرىلىق يەنە قوشۇپ كېتىدىغان نەرسە، ھەم ئاساسەن يەل قۇرۇق بولىدۇ. بىراق قورساق ئاغرىش ۋاقتىدا يەل چىقسا، ئەمدى سۇيۇق چىقىدىغۇ، بەزى ۋاقتىدا چىقىپ كېتىشى مۇمكىن بىر نەجەستە. ئۇ چاغدا ئاشۇ مەن بايا يۇقىرىدا دەپ كەتكەن بۇلغانغان يەرنى تازىلىشىمىز كېرەكتە. ھە، توغرا، توغرا. ئەمدى قۇرۇققۇ ئاساسەن بولىدىغان يەرلەر. بىراق مەيدە، يا، مۇنۇ شەرىئەتتە ھەممە نەرسىنى، ئىنچىكە نەرسىنى دەۋەتمىسەك، ئۇ مانا بىز مەشرەپتە يەل چىقسا، ئىستىنجا قىلمىساڭ بولىدىكەن دەپلا ئومۇمىي چۈشىنىپ قالدى. تولۇقى بىلەن چۈشەندۈرۈۋەتكىنىمىز ياخشى. ھە، توغرا. خوش، ئەمدى يەنە مەيدە ئىككى سورىقىمىز بار، چۈنكى ۋاقتىمىز يەنە قىس بولۇپ قالدى. كېيىن يەنە قايتىپ كېلەمىز، سوئال سوراق بولسا. سوراقلارنىڭ بىرى ئەمدى ھازىر مۇشۇ بىرىنچىدىن، نەزىر بىلەن خەتمە قۇرئاننى ئىشىنى ئايرىۋالساق، نەزىر دەپ ئەمدى جىق يەردە نەزىر دەپ ئۆگەنگەن. نەزىر دېگەن نېمە؟ خەتمە قۇرئان دېگەن نېمە؟ مۇشۇنى ئايرىپ بەرگەن بولساڭلار. بىزدە بىر ئادەم قايتىش بولغاندىن كېيىن، ئادەتلىرىمىز بويىچە ئۇنىڭغا نەزىر ئۆتكۈزۈش دېگەن بىر ئادەتلىرىمىز بار. يەتتە نەزىر دەيمىز، 40 نەزىر دەيمىز، يىل نەزىر دەيمىز. ئۇ نەزىر دەپ ئاتاپ ئۆتكەن نەرسىدە. ئەسلى شەرىئەتتە نەزىر دېگەن، ئەرەبچىدە كېلىدىغان بولساق، نەزىر دېگەن ۋەدە بېرىش، قەسەم بېرىش دېگەن مەنادا ئىكەندە. مەسىلەن، بىر ئادەم، قۇرئاندىمۇ بار، مەن بۇ ساقىيىپ قالسام، مەسىلەن، بىر ئاغرىۋاتقان ئادەم، مەن ساقىيسام، ئاللا ئۈچۈن بىر قۇربانلىق قىلىمەن، يا بولمىسا سەدىقە بېرىمەن، يا بولمىسا روزا تۇتىمەن دەپ، ئاشۇنداق قەسەم ئىچىپ بەرگەن بولسا، ئاشۇ ئادەمنىڭ نەزىرى دەپ ھېسابلىنىدىكەندە ئۇ. ئۇ نەزىرنى ئادا قىلىش ئۇنىڭ ئۈچۈن ۋاجىپ بولىدۇ. ئادا قىلىش كېرەك. نېمىنى نەزىر قىلغان بولسا، نېمىنى قەسەم قىلىپ، ۋەدە قىلغان، بەرگەن بولسا، مەسىلەن، قۇربانلىق قىلىمەن دەپ ۋەدە بەرگەن بولسا، ساقايغاندىن كېيىن قۇربانلىق قىلىدۇ. يا بولمىسا روزا تۇتىمەن دەپ ۋەدە بەرگەن بولسا، ساقايغاندىن كېيىن روزا تۇتىدۇ. ئەسلى شەرىئەتتە ئۇ نەزىر دېگەن شۇ. بىراق بىزدە، بىزنىڭ خەلقىمىزدە بۇنى نەزىر دەپ ئاتاش، بۇ ئەمدى قەيەردىن پەيدا بولغانلىقىنى بىز ئېنىق تاپالمىدۇق. لېكىن بۇ ئاشتاق ھېلىقى نام بېرىلگەندىن كېيىن، ھېلىقى خەتمە قۇرئانمۇ ئېيتسا بولىدۇ، نەزىر ئېيتسىمۇ بولىدۇ، ئۇ خۇدانىڭ يولىدا بەرگەن سەدىقە بەرسىمۇ دەپ دېسىمۇ بولۇۋېرىدۇ. لېكىن بەرىبىر شۇ نەزىر يا بولمىسا ئاشۇ نېمە بىلەن قالىۋەرسە بولۇۋېرىدىغان ئىشتا. خەتمە قۇرئان دېگەن ئۇ قۇرئاننى خەتمە قىلىش، قۇرئاننى ئوقۇش. نەزىردە يەنىلا شۇ قۇرئان ئوقۇيمىز. نەزىردە قۇرئان ئوقۇيمىز، قۇرئان بېغىشلايمىز. يەنى مەرھۇملىرىمىزغا ئاتاپ، شۇ قۇرئاننىڭ ساۋابى شۇلارغا تېگسۇن دەپ، قۇرئان ئوقۇيمىز. شۇنداققۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ يىغىننى دەمدۇق، مەرھۇملارغا ئاتالغان يىغىننى دەمدۇق. ئۇنى مەيلى نەزىر دېسەكمۇ بولۇۋېرىدۇ، خەتمە قۇرئان دېسەكمۇ بولىدۇ، سەدىقە دەپ بەرسەك، دېسەكمۇ بولۇۋېرىدۇ. بەرىبىر ئوخشاش، قايسى نام بىلەن ئېيتىلغان بولسىمۇ، ئاشۇنداق ئۆتكەزسە بولۇۋېرىدىغان گەپ. چۈشىنىشلىك. ئەمدى دېمەك، ئاشۇ خەتمە قۇرئان دېسەك جىقراق دۇرۇس، ياخشى بولامدۇ؟ ئەمدى بىزنىڭ خەلقتە قاراڭ، نەزىر دەپ ئۆگىنىپ قالدۇق بىز. شۇنداققۇ؟ نەزىر، مېنىڭچە ھەممە يەردە نەزىر دەپ ئېيتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ، بۇ نامنى تاشلاشنىڭ ھاجىتى يوق. ئاشتاق قالىۋەرسە بولۇۋېرىدۇ دەپ ئويلايمەن. بەرىبىر بىز نەزىر دېسەكمۇ بولۇۋېرىدۇ، خەتمە قۇرئان دېسەكمۇ بولىدۇ، سەدىقە دېسەكمۇ بولۇۋېرىدۇ. ھەممىسى ئوخشاش نەرسە. قانداق ئۆگەنگەن بولسا شۇنداق قالىۋەرسە دەپ قالىۋەرسە بولارمىدىكى دەپ ئويلايمەن. بولدى، بولدى، توغرا. ئەمدى بۇ ھازىر نەزىرنى خەتمە قۇرئان دېسەك، جېدەل كۆپىيىپ كېتىدۇ. ئۇنىڭدىن نەزىرمۇ بولۇۋەرسۇن، خەتمە قۇرئانمۇ بولۇۋەرسۇن. بولدى. خوش، يەنە بىر سوئالدىن بىر قالدى. شۇنىڭ بىلەن ئەمدى بىز يىگىت بېشلىرىنىڭ سوئال سورىغا ئۆتىمىز. ئارىلىقتا ئەمدى بىر شام ۋاقتىمۇ بولۇپ قالدى. ھەممىڭلار تۇرۇپ كەتسەڭلار بولمايدۇ. ئەمدى ئارىلىقتا خۇپتەنگىچە بىراز ۋاقىت بار. قالغانلار ئارىلىقتا ئۆتەۋالامىز، ھە؟ سوئال سوراقتىن ئەمدى مۇشۇ ئۆلۈم بولدى. ئۆلۈم بولغاندىن كېيىن بىزدە ھېلىقى خەتمە قۇرئان چۈشۈرۈش كېرەك دەپ بىز شۇ ئىماملارغا شۇنى يۈكلەيمىز. قىرىقى توشقىچە مۇشۇ خەتمە قۇرئان چۈشۈرۈشىمىز كېرەك دەپ مۇشۇ مەسىلە بويىچە قانداق دەيسىلەر؟ شۇ توغرىمۇ، خاتامۇ، قەيەردىن قەيەرچە؟ ئەمدى ئەسلىدە قۇرئان ئوقۇش ياخشى ئەمەللەرنىڭ بىرى، ئەڭ ئۇلۇغ ئىبادەتلەرنىڭ بىرى، ساۋابى جىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر ھەرپكە بىر ياخشىلىق دېگەن، بىر ياخشىلىققا 10دىن ۋە ئۇنىڭدىن ئارتۇق ساۋاب يېزىلىدۇ دېگەن. ئەلىف، لەم، مىمنى بىر ھەرپ دېمەيمەن، ئەلىف بىر ھەرپ، لەم بىر ھەرپ، مىم بىر ھەرپتۇر دېگەندە. شۇنىڭغا بۇ قۇرئان ئوقۇساق بەك چوڭ، جىق ساۋابقا ئېرىشىمىز. شۇنى ئەمدى خەتمە قۇرئان قىلىپ، شۇ بايا نۇرمەمەت خانىم دېگەندەك ساۋابىنى ئۆلگەنلەرگە بېغىشلىساق بولىدۇ. بىراق بىر چۈشىنىدىغان يېرى، بۇ ئىختىيارىي ئىش. قىلسا ساۋاب، قىلمىسا گۇناھ ئەمەس. بىزنىڭ خەلقىمىز مەجبۇر چۈشىنىدۇ-دە ئۇنى. چوقۇم قىلىشقا پەرز ئەمەلدەك چۈشىنىدۇ-دە. بولۇپمۇ ھازىرقى زاماندا ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۆلۈم جىقىيىپ كەتتى. قۇرئان ئوقۇيدىغان قارىملار ئاز. يۈكلەۋېرىدۇ. ۋاي، ئوقۇيالمايمەن دېسەڭ، خاپا بولىدۇ-دە. شۇنىڭغا بۇ ساھىبخانىنىڭ ئۆز ئەركىنلىكىدە بولۇشى كېرەك. بەزى بۇيۇملاردا ساھىبخان ھېسسىغىمۇ كىرمەيدۇ. يىگىت باشلار، تاپشۇ، ئىمام ئوقۇي باشلا دەپ، يىگىت باشلار بۇيرۇيتتى-دە. ساھىبخان ئۇنىڭ ئويىدىمۇ يوق بەلكىم. بەلكىم ئوقۇتمايمەن دەپ ئويلاۋاتقاندۇ. بىراق شۇ ئەركىنلىكىدە بولسا، ئۆز ئەركىنلىكىدە بولسا، شۇنى خەلقىمىزگە يەتكۈزسەك. بۇ ئوقۇمىساڭ گۇناھ ئەمەس ساڭا. ئوقۇمىساڭ ھېچنېمە ئەمەس. ئوقۇساڭ ئۆز ئىختىيارىڭ، ساۋاب بار-دە. شۇنداق بولسا، ھەم ئىككىنچىدىن، بۇ مەسىلىنى ئەمدى ئوقۇغان ياخشىغۇ، ئوقۇش كېرەك دېسەك، ھەر بىر ئائىلە ئۆزىمىزنىڭ بالىسىنىڭ ئىچىدە بىرسىنى قۇرئان ساۋاتلىق قىلساق. شۇ بالا ئۆزى ئوقۇسا، بالىنىڭ ئوقۇغىنى باشقا ئىمامنىڭ ئوقۇغىنىغا قارىغاندا نەچچە، نەچچە ھەسسە ئارتۇق ساۋاب ئالىدۇ. نېمىشقا؟ ئۇ ئىخلاس بىلەن ئوقۇيدۇ. ئىمامنىڭ ئوقۇغىنى ئىخلاس بىلەن بالىنىڭ ئارتىغا ئوقۇغان ئىخلاسى، ئەلبەتتە، ئاسمان بىلەن يەر پەرقىدە. ھەم مۇشۇنى يا ئوقۇيمىز دەپ قاتتىق تىرىشساق، ئوقۇتىمىز دەپ، بالىلىرىمىزنى ئۆگىتەيلى قۇرئان ئوقۇشقا. ئىماملارنى مەجبۇرلاۋەرمەڭلار. بۇ مۇنداق ئەركىن، ئۆز ئىختىيارىدىكى ئىش، ئىنشاللا. خوش، بولدى، بۇ چۈشىنىشلىكقۇ ئەمدى. ئەمدى سوئال سوراقلىرىڭلار بارمۇ؟ بار دېسەك، يەنە كۆپىيىپ كېتىشى مۇمكىن. خوش، تاشمەمەت ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، مەشرەپ بېگى ۋە شەرەپلىك مېھمانلار. بۈگۈن ناھايىتى شۇنچىلىك تەسىرلىك ئۆتۈۋاتىدۇ. يېشىلمىگەن، چۈشەنمىگەن سوئاللىرىمىزنى بىزنىڭ قارىملار چۈشەندۈرۈپ بېرىۋاتىدۇ. مەن باشقا قارىملارغا ئىككى سوئالىم بار ئىدى، ئەمدى رۇخسەت بولسا. بىرىنچىدىن، مۇنۇ ئاخىرقى ۋاقتىدا بىزنىڭ دىنلىرىمىزغا كىچىك پۇتاقلار چىقىۋاتىدۇ. بۇرۇنقى ئۇرپ-ئادەتلىرىمىزنى يوقىتاي دەپ، مىسالى، ئۆلۈكنى گۆرگە ئەكىرگەندە ئۆزىنىڭ قېلىپىگە ئاشماي، پۇتىنىڭ ئارىسىغا كېسەك قويماي، ئاشۇ باغلاقلىق بويىچە يەرلەۋاتىدۇ. مانا شۇ دۇرۇسمۇ، خاتامۇ؟ ئىككىنچىسى، ئاشۇنداق بىر ۋەقەلەر بولۇۋاتىدۇ، ھازىر مۇنۇ گايبىرجى نېمىلەردە ئاۋارىيەدىن كېتىپ باردى، يامانداق كېتىپ باردى. بىر ئۆيدىن ئىككى، ئۈچ جىنازا چىقىۋاتىدۇ. ئۈچ مۇردا دېمەستە. ئاشۇلارنىڭ نامىزىنى قانداق چۈشۈرىدۇ؟ مىسالى، ھەممە يەردە ھەر تۈرلۈك. بىر ئۆيدە ئۈچ تاۋۇت. يەركەنتتىمۇ بۇ سەل تارتىشىپ مېڭىۋاتىدۇ-دە. بىرى ئانىڭغا دەيدۇ، بىرى ئۈچىنى قويۇپ بىراق چۈشۈرىمىز دەيدۇ، بىرى ئالايتەن، ئالايتەن چۈشۈرۈش كېرەك، ئىمام يۆتكىلىشى كېرەك، جۇت جامائەت ئورنىدا تۇرۇشى كېرەك، نامازنى ئىمام يۆتكىلىپ ئۈچىنى ئۈچ چۈشۈرۈش كېرەك دەيدۇ. گايىمچىلىرى ئۈچىنى قاتارلىق قويۇپ چۈشۈرۈۋاتىدۇ. ئاشۇنى كىچىككىنە ئاق قارىسىنى ئايرىپ بەرسەڭلار. رەھمەت. مەيلى جىنازا نامازى كەلگەندە، جىنازىغا كەلگەن ئىش بولسا، بۇ ئۇرپ-ئادەتكە قارىمايمىز-دە بۇ ئىشلارغا. چۈنكى بۇ دىنىي مۇراسىم بولغاندىن كېيىن شەرىئەتكە قارىشى كېرەك. قۇرئاندا، ھەدىسلاردا، پىقھىي كىتابلاردا قانداق يېزىلغان بولسا، ئەسلى بىز شۇنداق قىلىشىمىز كېرەك-دە. شۇنىڭ ئۈچۈن جىنازا چىقىرىش يا بولمىسا مەيىتنى يەرلەش مەسىلىسىدە ئۇنىڭدا ئۇرپ-ئادەت كەلمەيدىكەن-دە. ئۇنىڭدا شۇ شەرىئەت بويىچە قىلىشىمىز كېرەك ئىكەن-دە. ئەسلى مەيىتنى گۆرگە سالغان، ياتقۇزغان چېغىدا ئۇنىڭ ئۆزىنى ئاشمايدۇ. كىتابلاردا يېزىلغان يۈزىنى ئاچمايمىز. چۈنكى ئۇ كېپەنلەنگەن. كېپەنلەنگەندىن كېيىن كېپەن ئېچىلمايدۇ. كېپەن ئېچىلمايدۇ. مەيلى ئۆيدە بولسۇن، مەيلى گۆردە بولسۇن. شۇنىڭ ئۈچۈن ئۇنى ياتقۇزغان چېغىدا ئەسلى قىبلە تەرەپكە قارىتىمىز. بىز ئەمدى قىبلىمىز كەبە، بەيتۇللا، مەككىدىكى. بىز ناماز ئوقۇغان چېغىدا «فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ» دەپ ئاللا تائالا قۇرئاندا بۇيرۇغان، قەيەردە بولمىساڭ ناماز ئوقۇغان چېغىدا كەبىگە قاراپ، قىبلىگە قاراپ ناماز ئوقۇغىن. شۇنىڭ ئۈچۈن بىز مەسچىتلىرىمىزنى سالغان چېغىدا قىبلىگە قارىتىپ سالىمىز. شۇنداققۇ؟ ۋە ئۆلگەندىن كېيىن ھەم مۇشۇ كەبىگە قاراپ، قىبلىگە قاراپ ياتقۇزۇشىمىز كېرەك، يەنى مەرھۇملىرىمىزنى. قەبرىگە ياتقۇزغاندىمۇ ئوڭ تەرەپكە ياتقۇزۇپ، ئوڭ تەرەپكە ياتقۇزۇپ، ئۆزى شۇ قىبلىگە قاراش كېرەك. مەسىلەن، مەيەردە قىبلە بولىدىغان بولسا، مۇنا ياتىدۇ-دە، ئوڭ نېمىسى بىلەن ياتىدۇ، ئۆزى ئوڭ تەرەپكە قارىتىلىدۇ. بىراق ئۆزى ئەسلى ئېچىلمايدۇ. ئەمدى بۇرۇنلاردا شۇنداق بىر بىزنىڭ بۇرۇنقى ئالىملىرىمىز، بۇرۇنقى ئىماملىرىمىز ئاچقۇزاتتىكەن. بىراق بىز كىتابلارغا قارىغاندىن كېيىن كىتابلاردا ئەمدى ئېچىش دېگەن نەرسە يوق. مەسىلەن، غەيرىي مىللەتلەردە، مەسىلەن، قازاق قېرىنداشلىرىمىز بار، باشقا قېرىنداشلىرىمىز بار، ئۇلارنى يەرلىگەن چېغىدا ئۇلار ئۇنداق ئاچمايدۇ. ئەمدى ئۇلار ئاچمىغاندىن كېيىن بىزنىڭ دىنىمىز بۆلەك ئەمەس، دۇرۇسمۇ؟ بىز ھەممىمىزنىڭ دىنىمىز بىر. دىن بىر بولغاندىن كېيىن ھەممىمىز ئوخشاش بولۇش كېرەك بۇ مەسىلىدە. بۇ مەسىلىدە بىز بۆلۈنمەيمىز. ئۇيغۇرلارنىڭكى مۇنداق ئۆرپ-ئادەت بويىچە يەرلىنىش كېرەك، ئالارنىڭكى مۇنداق ئۆرپ-ئادەت بويىچە يەرلىنىش كېرەك دېگەن گەپ بولمايدىكەن. بۇ دىنىي ئىش بولغاندىن كېيىن دىندا قانداق كۆرسىتىلگەن بولسا شۇنداق قىلىشىمىز كېرەك. ئەمدى بىر ئۆيدە بىر نەچچە ئادەم، بىر ئائىلىدە بىر نەچچە ئادەم قايتىش بولغان بولسا، بىر نەچچە جىنازا بولىدۇ. ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشىسى ئايرىم-ئايرىم جىنازا چىقىرىش. ئايرىم. ئەڭ ياخشىسى-دە، ئەڭ ياخشىسى ئايرىم-ئايرىم. مەسىلەن، ئۈچ ئادەم قايتىش بولسا، بالدۇر شۇ چوڭىنى ئاچىقىمىز. يېشى چوڭ بولغان بولسا، كىمنىڭ يېشى چوڭ بولسا، ئاشۇنى قويۇپ، جىنازىنى چىقىرىمىز. ئۇنىڭدىن كېيىن قالغانلارنى. لېكىن ئەگەر ۋاقىت قىس بولغان بولسا، مەسىلەن، ئۈلگۈرەلمەيۋاتقان ئىشلار بولغان بولسا، ھەممىسىنى ئۈچىلىسىنى قاتار، يا بولمىسا قانچە ئادەم بولغان بولسا، قاتار ياتقۇزۇپ، ئۈچىلىسىنى بىرلىكتە چىقارسا ھەم بولىدۇ. بولۇۋېرىدۇ، بولۇۋېرىدۇ. ئەمدى مۇنداقتا، مۇنداق ياتقۇزىمىز. بىرىنچى ئىمام تۇرىدۇ، ئىمامنىڭ ئالدىدا يېشى چوڭ ئادەمنى ياتقۇزىمىز. ئۇنىڭ ئارقىسىدا ئوغۇل بالا، ئەر كىشىلەر، بۇ بىرىنچى ئەر كىشىلەر بولىدۇ. بىرىنچى ئەر كىشىنى ياتقۇزىمىز. ئۇنىڭدىن كېيىن ئوغۇل بالىلار بولسا ئوغۇل بالا، قىزلار، ئاياللار بولغان بولسا ئۇلارنىڭ ئارقىسىدا. خوش، ئەمدى جىگىت بېشلىرىنىڭ مەسىلىسىگە كەلسەك، مۇشۇنىڭدىن 20 يىل بۇرۇن رەھىمجان قاسىموف دەپ شەھەرلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى بولۇپ ئىشلىگەن بىر ئاكىمىز بار ئىدى. ئۇ مەرھۇم بولۇپ كەتتى. شۇنداقلا يەنە توختاسۇن ئاكا بىژانوف دەپ بىر ئاكىمىز بولغان. شۇ ئاكىمىز ئەمدى مۇشۇ ئالمۇتىدا چوڭ جىگىت بېشى ئىدى ھەم قازاقىستان بويىچە ئىدى. بۇ ئاكىمىز ئەمدى مۇشۇ ئۇيغۇرلار بار يەرلەرنى ھەممە يەرنى ئارىلاپ كەلگەن. شۇ سارىئاغاچ، تاشاۋۇز، تۈركمېنىستان، مۇشۇ ھەممە يەرلەرنى ئارىلاپ چىققانىدى. شۇ ئاكىمىز بار ۋاقتىدا، 2003-يىلنىڭ ئالدىدا، بۇ ئېلىق-سېلىق بويىچە نۇرغۇن بىر تالاش-تارتىشلار بولۇپ كەتتى. بىرى كېلىپ ئۇنى دەيدۇ، بىرى بۇنى دەيدۇ، چۈشەنمەسلىكلەر بولۇپ، ئارىلىقتا تويلارمۇ بۇزۇلۇپ كەتكەن يەرلىرى بار. شۇنىڭدىن كېيىن، توختا، مۇشۇنى رەتلەيلى دەپ، شۇ ئاكىمىز مۇشۇنىڭ ئۈستىدە تۇرۇپ، شۇ ئېلىق-سېلىق ئىشنى بىر رەتلەپ قويغان. تا مۇشۇ كۈنگىچە شۇ ئىشلارنى شۇ بويىچە كېلىۋاتىدۇ. ھېچكىم، ھېچقانداق спор يوق. مانا مۇنى ئۆتكەندە تۈزگەن جىگىت بېشلىرىنىڭ كېلىشمىسى ئېلىق-سېلىق بويىچە دەيدۇ، شۇنى كۆكىتىدۇ. ھەممە يەردە شۇ بىر قېلىپتا ماڭىدۇ. جېدەل يوق. ئەمدى ئەلۋەتتە بۇنىڭ ئارىلىقتا 2-3 يىل بۇرۇن يۇتۇبلاردا، يۇتۇب ئەمەس، ۋاتساپلاردا ئاشۇنداق بىر ئاياللارنىڭ چىقىپ ۋاراڭ-چۇرۇڭلىرى بولۇپ كەتتى. ئارىلىقتا پاندېمىيە، كارانتىن بولدى. يىغىن ئۇ بۇ قىلىپ، بۇ ئىش مەسىلە بويىچە ھېلىقى يېشىپ ئۈلگۈرەلمىدۇق. يەنە شۇنداقلا ئەمدى مۇشۇ ئۈستەل رەسىم قائىدە بويىچە توي تۆكۈمنىڭ ھېلىقى پەرقلىرى بولسۇن دەپ، ئۇ تۈزۈملەرنى تۈزۈپ قويغان. دېمەك، نەزىر بىلەن توينىڭ پەرقى بار دەپ، كىچىك ئىشلار رەتلىنىپ قالغانىدى. ئۇ ئىشلارمۇ كىچىك-كىچىك چەكلىنىپ كېتىپ بارىدۇ. چۈنكى ئەمدى ھەممىسى ئوخشاش ئەمەس، بىرىنىڭ قولىدىن كېلىدۇ، بىرىنىڭ قولىدىن كەلمەيدۇ. ئاندىن كېيىن پۇل تاپقان بالىلىرىمىز بار. بۇ سېنىڭ نېمە ئىشىڭ، بۇ مېنىڭ ئىشىم، مەن تاپتىم، مەن خەجلەيمەن دەيدىغان يەرلىرى بار دېگەندەك. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر مۇشۇ مۇھىمى ئېلىق-سېلىق مەسىلىسىنى بىر يېشىۋالغان بولساق، ھازىر ئۇنىڭدىن سىرت ئۈلگەرسەك، يەنە مۇشۇنىڭدىن بىر 18-يىلىمىكىن، 17-يىلمۇ بايسېيىتتە بىر قالايمىقان چىقتى. ئىككى جۇت بىر تويدا جەنجال چىقىرىپ، بىر-بىرى بىلەن سېلىشىپ كەتكەن يەرلەر بولدى. ئەشەدىمۇ چېلەكتە شۇنداق بىر ياخشى بىر چوڭ يىغىن ئۆتتى. يىغىندا شۇنداق ياخشى بىر قارارلارنى قوبۇل قىلدى. ئۇ يىغىندا، مەن بىلىشىمچە، دوم كۇلتۇرىدا بولدى. ئۇ بۇنىڭدىن كېيىن مۇشۇ بولۇپمۇ مەشرەپ نېمىگە، تويلاردا ھاراقنى ئېۋەتسەك، بۇنىڭ قويۇلمىسا، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئورۇسنىڭ كىيىمىنى كىيمىسەك، مىللىي كىيىمدە چىقساق دېگەن ھەر خىل يەتتە-سەككىز پونكىت بىر ياخشى، پايدىلىق بىر نېمىلەرنى ئالدى، ئەشەدە قارارلارنى. بىزمۇ ئالمۇتىدا شۇ يىغىنلارنى ئۆتكەزدۇق، بىزمۇ شۇ قارارلارنى قوبۇل قىلدۇق. لېكىن ئۇ گېزىتلاردا، ۋاتساپلاردا، تېلېۋىدېنىيەدە چىقمىدى. ئۇ ئازراق ئۆتمەيلا قېلىپ قالدى شۇ يولدا. ھازىر يەنە قايتىدىلا شۇ ئىشلار بولۇۋاتىدۇ. ھازىر ئەمدى مۇھىمى، ئەمدى مانا سىلەر تۆت ناھىيەنىڭ مەيدە چوڭ يىگىت بېشىلىرى ئولتۇرىسىلەر. مەيدە ئەمدى بىز ئويلايمىز، مۇشۇ سىلەر ئارقىلىق بۇنىڭدىن كېيىن ھەر بىر ناھىيەدىن ئىككىدىن، ئۈچتىن سىلەرگە ئوخشاش قازىلار قېتىلىپ كېلىدۇ. مەن ئويلايمەن، مانا ئۇيغۇر رايونىدىن ئابدۇكېرىم ئاكام بىلەن يەنە بىر قېتىمدا يەنە بىر ئىككى ئۆزى چۈشلۈك ياخشى، مۇشۇ ئاق قارىنى ياخشى ئارالايدىغان ئادەملەردىن ساقىلىققا ئەكەلسە، قازىلىققا، يا مۇشۇ مەسىلىلەرنى مەشەدىلا قالدۇرماي، يەنە بىر مەشرەپكىچە مۇشۇ ئىشلارنى خېلى بىر ياخشى بىر نېمە كەلتۈرۈپ قويساق. شۇنىڭغا ئوخشاش ئەمدى تالغار ناھىيەسى بار، شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇر رايونى بار، ئالمۇتا بار دېگەندەك. شۇ سەۋەبتىن مانا بىرىنچى قېتىمدا ئەمدى بىزنىڭ ئىلىق-سەنلىك مەسىلىلىرى بويىچە سىلەر ئەمدى مۇشۇ قازىلار بىرنى دەپ باقساڭلار، مىكروفون بېرىڭلارچۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. بۈگۈنكى ئۆتۈۋاتقان شۇنداق چىرايلىق مەشرىپىمىز ھەممىمىزنىڭ بىر ئېسىدە قالىدۇ، ھەممىمىزگە بىر ئىجابىي تەسىر قىلىدۇ دېگەن ئويدا بىز. بايا مانا مۇشۇ چوڭ ئاقساقاللار بىلەن كېلىشىپ، بىراز مۇشۇ ئۆزىمىزنىڭكى توي تۆكۈننىڭكى ئېلىق-سېلىقلىرى، باي بۇرخاندىن دېگەندەك 2003-يىلى مۇشۇ ھەممە يىگىت باشلىرىغا مۇشۇنداق يېزىلىپ بېرىلگەندى. ئۇنى خەۋىرىڭلار بار ھەممىڭلارنىڭكى. ئوقۇپ بەرسىڭىز، ئاشۇ توي بولغاندا يىگىت باشلىرى كېلىپ، ئاشۇ ئېلىق-سېلىقنى، مۇشۇ قەغەزنى بېرەتتۇق. ھازىر ئوقۇپ بەرسەم، مانا ئېلىق-سېلىقچە بىرىنچى 250 توغاچ، 20 چوڭ نان، بىر ياراق قوي، 50 كىلو گۆش، 50 كىلو گۈرۈچ، 50 كىلو سەۋزە، 5 كىلو تۇز، 2 لىتىر ماي، 10 كىلوگرام پىياز، كۆكتات، مېۋە ۋە ئوتۇن، 10 كىلوگرام قەنت، 10 كىلوگرام ھەر تۈرلۈك كونفېت، 5 كىلوگرام شوكولات، 5 كىلو پېچېنيې، 2 كىلو چاي، 30 بوتۇلكا مىنېرالنىي سۇ، 30 بوتۇلكا سوك دەپ بۇ توينىڭكىدى. ئەمدى مۇنۇ ئاساسىي سېلىق، ئاتلىق، ئانىلىق ئاياللارنىڭكى تەرىپىگە كەلگەن ۋاقتىدا بىر ئاتلىق كاستيۇم بريۇكا، ياخشى كاستيۇم بريۇكىدىن، ئىككى ئانىلىق ئىككى كىيىملىك رەخت، تۆت كىيىملىك كرېپدېشىن، ئالتە ئەرلەر كۆينىكى، 20 مېتىر جىتتىش، 30 نىكاھ ياغلىقى، 30 ئۆرۈم ياغلىقى دەپ، بۇ ئاساسىي مۇنۇ سېلىق ئالمۇتا شەھىرى بويىچە ھەم ئالمۇتىنىڭ ئۆپچۆرىسىدىكى يېزىلار ئۈچۈن بۇ سېلىق ماڭغانىدى. ئەمدى بىزنىڭ مۇنۇ چېلەك رايونى، ئۇيغۇر رايونلىرى، مىسال، يەركەنتلەردە بۇ سېلىقلار ئەمدى توغرا كەلمەيدۇ. نېمىشقا دېسەڭلار، ئۇ يەردە جۇت چوڭ. بۇ يەردە مۇنۇ بىر ياراق قوي، 50 كىلو گۆش دېگەن ئۇ يەردە ماڭمايدۇ. ئۇ يەردە بىر كەدىمكىدەك بىر توپاق دەپ سېلىنىدۇ. ئاشۇ ئايرىمچىلىقلار بار. ئەمدى ھازىر بايا بىز مۇنى كېلىشىپ، ئەمدى مۇشۇنى ئۆزگەرتكەندە بىز قانداق قىلساق بولىدۇ؟ مىسالى، ھازىر مانا ئۇيغۇر رايونىنىڭكىنى ئابدۇكېرىم ئاكام دەپ كەتتى. مەيدىلىقى جىتتىش دېگەن ھازىر رەختلەر، ئۇ بۇلار ھازىر ئۆتمەيدۇ ئۇلار. ئۇ ھازىر بىر نېمە قىلمايلى، بىز ئۇلارنى لۆڭگىگە ئالماشتۇردۇق دېدى. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى بىر كىيىملەرنى، مۇنۇ تەييار ھېچكىم تىككۈزمىگەندىن كېيىن بىر تەييار كاردىگان، مۇنداق جېمپېرلارغا ئالماشتۇردۇق دەپ، بۇلار يېڭىلىقلارنى كىرگۈزۈپتۇ مەھەللىلەردە. بىزدە ئالمۇتىدا ئۇنداق نەرسىلەر تېخى ئۆتمىدى. ئەمدى بىز ھازىرغىچە مۇنداق بىر ئۆزىمىزنىڭ كېلىشىمىز بويىچە، ئەمدى بۇ ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلە، بۇ بىز يېشىۋەتتۇق دېگەن مەسىلە ئەمەس. بىز مەيەدە 250 توغاچ، نان قالىدۇ 20 نان. بىر ياراق قوي، 50 كىلوگرام گۆش ئالمۇتا ئۈچۈن دەپ، مۇنۇ ماياقتىكى گۈرۈچ، سەۋزە، ھەممىنى ئاشۇ تويغا لايىق، ئۇ پېچېنىسى بولسۇن، مىنېرالنىي سۇ، ھەممىسى بولسۇن، ئىككى قۇدا ئۆزئارا كېلىشىدۇ دەپ نېمە قىلىۋاتىمىز. ھازىر ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۆيدە توي قىلىپ، مال گۈرۈچ ئەكېلىدىغان تويلار ئازىيىپ كەتتى. ئىككى قۇدا كېلىشىدۇ، كافېدىمۇ يا قىسقىلا مال گۈرۈچ بىر نېمىلەرنى ئەكېلدى-دە، ئۇنىڭدىن كېيىن كېلىشىپلا تويلار بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇنۇ ھازىرقى ۋاقىتتا مۇشۇنىڭ ھەممىسىنى بىز ئەشەگە مەجبۇر كىرگۈزىمىز دېگەن سەل توغرا كەلمەيۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئاتىلىق كاستيۇم بريۇكا بىر ياخشى، ئانىلىق ئىچكى كىيىم قالسا، ئەمدى مۇ قالغان كرېپ-دېشىن، ئەرلەر كۆينىكى، يەنە بىر، يەنە بىرنى، ئەمدى بۇ يەردە قۇدىلار ئۆزلىرى كېلىشىۋالسا، بىز مۇنداق، مۇنداق دەپ بۇنى بىر نېمە قىلالمايمىز دەپ كېلىشتۇق ئەمدى. ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلە بۇ تېخى ئېنىق يېشىم ئەمەس. ئاشۇنى ئەمدى سىلەر بۇ يەردە قانداق قارايسىلەر؟ كۆپچىلىك يىگىت باشلىرى بولغاندىن كېيىن، يۇرت بىلەن ئەڭ قويۇق ئارىلىشىپ، ئاشۇلارنىڭ ئۈستىدە يۈرۈۋاتقان يىگىت باشلىرى، ئەگەر يەنە قوشۇلىدىغان پىكىرلىرىڭلار بولسا، مەشەگە ئوتتۇرىغا قويساق. ئەمدى ئەگەر ئۇيغۇر رايونى توغرۇلۇق نېمە قىلماي دېسە. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق. ئەسسالامۇ ئەلەيكۇم، يىغىلغان جامائەت. بۈگۈنكى كۈندە ناھىيەلەردىن يەركەنت، ئۇيغۇر، ئەمگەكچى قازاق، ئالمۇتا شەھىرىنىڭكى بەكلىرى باش قوشۇپ ئولتۇرىمىز. بۇ چوڭ بىر ئىش. بىز ئۇيغۇر بولغاندىن كېيىن شەھەر بولسۇن، ناھىيە بولسۇن، يېزا بولسۇن، شۇ مەھەللىدە بىز خەلق ياشاۋاتقاندىن كېيىن، شۇ توي توكۇن، نەزىر شەخ مەسىلىسىنى مەشەدە بىرلىشىپ يېشەيلى دېگەن باش قوشۇشقۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئۇيغۇر ناھىيەدە تويلار ئەمدى شەھەرگە ئوخشىمايدۇ. شەھەر 20 چاقلىق، ئۆزىنىڭ مىكرو ئۇچاستكا، مىكرو يېقىن تونۇش بىلىشتى. ئەمدى بىزنىڭ رايوندا ئۆزۈڭلار بېرىپ ئارىلىشىپ يۈرسە، توي توكۇن، ئۆلۈم جىتىملارغا. بىر بوداق مال دەيدۇ، بىر توپاق. ئۇنىڭ مېيى، گۈرۈچى، سەۋزىسى، ئوتۇنلىرى بىلەن مالنى پىشۇرۇش كېرەك. ئاتلىق بىر سىم كاستيۇم، تۆت ئەركەكنىڭ كۆينىكى، ئىككى ياخشى ئانىلىق. بۇرۇن 30 مېتىر ئاق، 20 ژۇت ياغلىقى دەپ سالاتتى. ئۇنى ھازىر ئىككى قۇدا ئۆزئارا ئۇ ماتېرىيالنى كىم تىكىدۇ؟ ئۇ زامانلار كەتتى. ھازىر ژېكېت، كاردىگان، ژېمپېر، پالتو، مالتو بىردىن دېگەنلەرنى ھاجىسى قۇدىلار ئۆزلىرى كېلىشىۋاتىدۇ. ماشۇنداق ئەكەلسەك دېگەن. ئۇ قېلىپلاشقان، بۇرۇندىن بۇرۇن كېلىۋاتىدۇ. 2 كىلوگرام چاي، 10 كىلوگرام قەنت، 10 كىلوگرام كەمپۈت. شۇنىڭ بىلەن نان توغرىچى بار بۇ يەردە. ئەمدى بايىقى ئېيتقان سۆز دەۋاتىمەنغۇ، شەھەر بىلەن ناھىيە، يېزىلارنىڭكى يامان چوڭ پەرقى بار. بۇ بىزنىڭ نەزىر چىراغلارمۇ شۇنداق يەنە بولىدۇ. نەزىر چىراغ ئوسمانجان قارى دەپ بىزنىڭ ئاتىمىز بولغان، نىلقىلىق تاشپولاتنىڭ قېيىنئاتىسى، نۇرغۇن يىللار قارى بولغان. شۇ ئادەم ئېيتىپ كەتكەن، ئۆلگەن كۈنى نەزىر قىلىنمايدۇ. كۆپچىلىك ئۇنىڭغا بويسۇنمىدى. قارى ئۆزىنىڭ سۆزىنى ئېيتتى. ئۇنىڭدا بولغان ئىماملار ئۇنىڭدىن كېيىن دېدى. ئەمدى بىر مۇسىبەت بولسا، ئۇ كۈنى ھەممىسى كېلىدۇ، ئۇرۇق-تۇغقان، قېرىنداش، تاشكەنت، ئۆزبېكىستان، قازاقىستاندىن قايتا تونۇش بىلىشلەر بولسا. شۇ كۈنى بىز چوڭ ئىرقار سويۇپ، گۈرۈچ بېسىپ، بىز ھەم يەتتىسى، ھەم ئۈچى دەپ چوڭ نەزىر ئۆتكۈزىمىز. يەتتىسىگە، قىرىقىغا ئۇنچىلىك يىراق يېقىندا ئادەملەر كېلەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن كەلگەن ئادەم نەزىرگە ئېغىز تېگىپ كەتسۇن دەپ، بىزنىڭ ئاشتاق بىر قېلىپلاشقان ئوقەت بار. ئۇنى بىردىنلا يوقىتالمايمىز. ئاستا-ئاستا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇرپ-ئادەتنى يوقاتمايلى، توي-تۆكۈننىكىنى. توي-تۆكۈنلەر بىزنىڭكى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ قۇدىلىققا باغان تارتىپ، ئېلىق-سېلىققا، ئۇنىڭدىن كېيىن مەسلەت چاي، مەسلەت چايدىن تويغا كىرگەن كۈنى بىزدە نېمە بولاتتى؟ تاغ مەلىسى بولاتتى. تاغ مەلىسىدىن كېيىن ئەتىسى ئەركەنلىككە ئەر كىشىلەر سائەت 8دە، 12دە ئاياللار كېلەتتى. كەچقۇرۇن ياشلارغا ۋېچىر. ئۆگۈنى چىلاش دەيسىلەر، بىز ئۇزاشقا دەيمىز. ئىندىن كېيىن خىزمەت قىلغانلارغا ھاردۇق چاي بېرەتتۇق. ھازىر ھەممە ئاپچىراپ كەتتى، بىر كۈنلۈكلا ئورۇسنىڭ كومسومولى تويغا ئايلاندى. بۇ ھەممىنى يوقىتىپ بولدۇق. كېلەچەك ئەۋلادقا شۇ ۋاقىت بىز نېمە قالدۇرىمىز؟ بىزنىڭ ئاتا-ئانىلار ماشۇنداق ئۆتۈپ كېتىپتىكەن، ئورۇسقا ئوخشاشلا، ھاراقچۇ ئاسماندا يول بارمۇ دەپما؟ ئۇنداق بولمايدۇ، قېرىنداشلار. بىردە يوقىتىش تەس بۇنى. قېلىپلاشقان ئوقەتنى مەسلىھەت بىلەن ئاستا-ئاستا كەلتۈرۈش كېرەك. شۇ مېنىڭ گېپىم. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھازىر مۇنى ئالمۇتا شەھىرى ئۆچىرىسىگە بىز ئوقۇپ چىقتۇق. ئەمدى يەركەنتتىن ئانچىمۇ ئايرىمىسى يوق. ھەركىم دۇرۇس دەيدۇ، بۇ يەردە ئادەم سانىغا. يەركەنتتە ئۆزۈڭلار بىلىسىلەر، 300، 400 ئادەم كەلدى تويغا. ھەقىقەتەن بىر توپاق تارتتى. بۇرۇن ئاشۇ قىزنى ئۆيگە ئەكەپ سويۇپ، ئەشەدە پىشۇرۇپ، تۆت قازان، بەش قازان پىشۇرەتتى. ھازىر كىچىككىنە ئۇلار يوقاشنىڭ ئورنىدا تۇرۇۋاتىدۇ. نېمىشقا دېسەڭلار، ئىككى قۇدا كېلىشىپلا كەچقۇرۇن ئاشۇ قىزنى ئۆيگە بىر يانپاش ئاپىرىپ بېرىدۇ، ئەتىسى توينىڭ لەڭمىنىگە. قالغىنىنى قۇدىسى دەيدۇ. كەلگەن ئادەملەرنىڭ پوللىسى بىلەن گۆشىگە سەن ئىگە، قانچىلىك باسساڭ ئۆزۈڭ باس دەپ ئاشۇنداق قىلىپ ئۇزىتىۋاتىدۇ. بۇ كىچىككىنە تەرتىپ چۈشۈپ قالدى. ياركەنتتە گانچە تويلاردا سېلىۋاتىدۇ، گانچە تويلاردا سالمايۋاتىدۇ. مەن بۇنى چوڭ بىر ئىككى ئادەملەرنىڭ ئالدىغا قويۇپ سورىدىم، ئۇلار جاۋاب بېرەلمەي قالدى. مىسالى، ھازىر نۇرغۇن پاراڭ چىقىپ كەتتى، ھالال تويغا بارايلى دەپ دەيدۇ. ئەمدى ھالال دېگىنى ھېلىقى ئىچىملىكسىز. مېنى ماشۇ ۋاقىتقىچە قىيناۋاتقان بىر سوئال. مىسالى، بىر توي قىلىپ، جوزىغا يېمەك-ئىچمەكنى ھەممىنى قويۇۋەتتى. ئاشۇ قىينايدۇ بىزنى. بۇمۇ ئەمدى ھېچنېمە قىلىۋاتقان نېمىلەر، شۇنىڭچە ھەر قاچان مانا شۇ قارىملار ئۇقتۇرۇشلارنى بېرىپ تۇرسا، ئۇنىڭ كېيىن بۇ نەزىر تويلۇق ئەبەي دەپ كەتتى. ھەر بىر نەزىردە 5-10 مىنۇت قارىملار مانا شۇ نەزىرنىڭ پايدىسىنى، قارىلىقنى. مانا قارىلىقلار ھازىر يىللاپ بېشىغا ئاق تېڭىۋاتىدۇ. ياش بولسۇن، كىچىك بولسۇن. بازاردا يۈرۈۋاتقان، سودا قىلىۋاتقان، يا بۇ ئاقنى يېۋەتسەڭلارچۇ دېسەك، ياق، يا ئاپام قاچۇرغان، يا دادام بىر يىل قادەمە دېدى. ئاشۇلارنى مانا قارىملار ھەر بىر نەزىرنىڭ ئالدىدا، نەزىر باشلىشتىن 5-10 مىنۇت خەلققە چۈشەنسە، كىچىككىنە كۆزىنى ئاچسا. ئەمدى بىر تويدا ماڭا بىر شىكايەت ياركەنت ئاشۇنداق دېدى. تاشمەمەت، ماشۇ قىزنىڭ جابدۇقىنى قىسقارتساڭلار دېدى. ھەتتا مۇنى تاغىغىچە ئېپىرىدىكەن قىز تەرەپ، بالىنىڭ ئۆيىگە. دىۋان دەمسىز، ئەينەك دەمسىز، تېلېۋىزور دەمسىز، خالادنىك دەمسىز، ئەمدى ئۆينى توشتۇرۇپ بېرىدۇ. بۇنىڭغا گايىمچىلارنىڭ جاغدىيى كېلىدۇ، گايىمچىلارنىڭ كەلمەيدۇ. كەلمىگەن ئادەم نېمە قىلىدۇ؟ كىرېدىت ئاقچا ئالىدۇ. ماشۇنى كىچىككىنە قىسقارتساڭلار، ماشۇنى يوق قىلساق، نېمىشقا دېسە، ھازىر نۇرغۇن ئاجرىشىش بولۇۋاتىدۇ. بىر تويلاردىن كېيىن، بىر ئاي، ئىككى ئايدىن كېيىن قىز يامانلاپ كېلىدۇ، ئاپىرىپ مېبىلنى ئۆزىنىڭ ئۆيىگە ئەكېلىدۇ. ئۆزىنىڭ ئۆيىگە ئەكېلىدۇ، كېيىن يارىشىدۇ، يەنە ئاپىرىدۇ. ئىككى، ئۈچ ئاپارغاندا بۇ مېبىللار چېچىلىپ بولىدۇ. بىرى قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئاشۇنداق دېدىم، ئاياللار، بۇنى بىز ئەر كىشىلەر ھېچنېمە قىلالمايمىز. ئاياللارنىڭ ياردىمى كېرەك. سىلەر قوللاپ-قۇۋۋەتلىسەڭلار، ماشۇنىڭ يولىدا بىر ماڭايلى. بىزدىمۇ ئاشۇنداق ۋەقەلەر بولسا دەپ مەسىلەن سورايمەن. داۋاي يىگىت باشلىرى، خانىم-قىزلارنى ئىشقا قوشايلى. ئەمما پاداركىسى ئەمەس، پاداركىسى بىلەن بېرەيلى، بىراق ئاز سۈرئەتتە. ئىككىنچىدىن، بىزنىڭكى مانا شۇ تولا نېمىلەردە ئاتا-ئانىلار يامان گۇناھكار بولۇۋاتىمىز. مىسالى، بالىنى سالامغا ئەكېلىش. كەچقۇرۇن. ئۆزەمنىڭ بېشىمدىن ئۆتتى. ھەدەم نەۋرىسىنى ياتلىق قىلدى. ئەتىسىگە كۈيئوغلان كەپتى، مەن يەنە بىر بۆلۈمدە دېدىم، ۋاي سالام كەلدى، كىرسەم، تۆتى ئۈستەلدە ئولتۇرۇۋاپتۇ. شۇنىڭكى مەن ئىشىكتە تۇرۇپ، ئەسسالامۇئەلەيكۇم، سىلەرگە تەلىم بېرەيمۇ؟ نېمە كەلدىڭ دېسە، بىز سالام كەلدۇق دەيدۇ. سىلەرنى كىم بۇ يەردە ئولتۇر دېدى؟ سىلەر ئەسلىمۇ ئىش بولسا تۇرۇشۇڭلار كېرەك، كۈيئوغۇلنى تورىشىڭلار كېرەك، بىرىڭلار تەلىم بېرىش كېرەك. بىزگە ئاتا-ئانىمىز ئۆگەتمىدىغۇ، ئانداق دېمىدىغۇ. مانا بىزنىڭ گۇناھىمىز قەيەردە؟ ھەممىدىن گۇناھ ئەشەدە بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق ئىشلارنى بۇرخاندىن مەشرەپلەردە جىقاراق ئارىلاشتۇرۇپ، قوشۇپ، ئاشۇنداق يوللاردا ماڭساقمۇ خاتالاشمايمىز دەيمىز. تىلىمىز بىر بولىدۇ، ئىشىمىز بىر بولىدۇ، بېرىكىتىمىز بىر بولىدۇ. بىر-بىرىمىزنىڭكى ئىشلىرىنى ھەممىمىز تىڭشايدىغان بولۇپ تۇرىمىز. رەھمەت دىققىتىڭلارغا. خوش، خوش، ۋاقتىمىز قىس بولۇپ قالدى. ھازىر قېنى، مەرھەمەت، زەرۋات ئاكا، ئۇنىڭدىن كېيىن تەنەپپۇس ئېلان قىلىمىز، چۈنكى شام ۋاقتى بولۇپ كەتتى. قېنى، زەرۋات ئاكا، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق. بۇ باشلامىغا بىز تالغىر ناھىيەسىدىن كېلىپ ئولتۇرىمىز، تۇزلۇباستان مەھەللىسى، بۇرۇنقى كالىنىن. قوشۇلغىنىمىزغا بەك ھۇزۇر، خۇشال بولۇپ ئولتۇرۇۋاتىمىز. ئەمدى مەيەردە ئەبەي رىياسەتچى ئىنىم تۇيۇقسىز مېنى تالغىر ناھىيەسىلىك بېگى دەپ قويدى. مەيەردە چىققان بىر قاغا تالغىرغا باققۇچە 100 قاغا بولۇپ، ئەخمەتجان، يەنى ئۆزىنى ئۆزى بىر نېمە بولاپتۇ دېگەن، بىلىسەنغۇ ئۇ ياقتىكى خەقلەرنى. شۇنىڭ ئۈچۈن يا، توغرا چۈشىنىڭلار، مەن خېلى يىللاردا تۇزلۇباستان مەھەللىسىدە كالىنىندا يىگىت بېشى بولۇپ ئىشلىگەن، ھازىر ياشلارغا تاپشۇرۇۋەتتىم. ئاددىي پۇقرا رېتىدە. ھۆرمەتلىك ۋېتېرانىمىز، ۋېتېران. شۇنىڭ ئۈچۈن كېلىپ ئولتۇرۇۋاتىمەن. ئاساسىي مەسىلىمىز بىزنىڭ بۈگۈن يىگىت باشلىرى قويغان مەسىلىلەرنى مانا ئىنىلار، ئاغىنىلەر ئېيتىپ كەتتى. بۇ مەسىلىنى بىردىنلا يېشىۋېتىپ، چېكىت قويۇۋېتىش تەس. ئەلۋەتتە، ھەر بىر ناھىيەنىڭكى باشقا، شەھەرنىڭ باشقا، بىز ئەمدى شەھەرگە يېقىن تۇرغاچقا، بىز ئالمۇتا شەھىرى بىلەن بىللە كېتىپ بارىمىز. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ ئوقۇلغان، مۇشۇ ئېيتىلغان سۆزلەر مەشەدە ئولتۇرغان ھەممىڭلار ئويلاپ، پىكىر قىلىپ، كېيىنكى مەشرەپكىچە قايسى توغرا، قايسى دۇرۇس ئەمەس، ھازىر قوشۇمچە ئېيتىلغان مەسىلىلەرگە دىققەت بۆلۈپ، بولۇپمۇ يىگىت باشلىرى ئەلۋەتتە خەلق بىلەن ئىشلەۋاتقاندىن كېيىن، كېيىنكى مەشرەپتىمۇ چوقۇم بىر نېمىگە كېلىمىز دەپ ئېيتالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئومۇمىي ئەبەيقى ئېيتىلغان، يېزىلغان سېلىقنىڭكى ئاخىرقى تۆت يېرى، ھېلىقى ژىتىش، ئۇ بۇ بۇلارنى قوشۇپلا بىر ئىككى قۇدىغا ئۆزلىرى كېلىشىۋالىدۇ دەپ كېلىشتۇق. قالغان نەرسىلىرى ئۆز يولىدا مېڭىپ تۇرسۇن، ئاستا-ئاستا ۋاقتى، ئۆز ۋاقتى كەلگەندە ئورنىغا چۈشەر دەپ ئويلايمىز. ئاساسىي مەسىلە شۇ، بىزنىڭ ئومۇمىي كەلگەن يىگىت باشلىرىنىڭ مەشەدە ئولتۇرغان چوڭلارنىڭكى، مەن ھېلىقى مەسلىھەتچى رېتىدە كېلىپ قىلغان مەسلىھەتلىرىمىز شۇ. ئېيتىلغان مەسىلىلەر ھەممىسى ئېيتىلىپ كەتتى. ۋاقىتمۇ بىر يەرگە بارغاندا مېنىڭ قوشۇپ قويىدىغان يېرىم شۇ. رەھمەت. ئېلىق-سېلىقنى بىر رەتلەۋېلىش بىزنىڭ يىگىت باشلىرىمىزنىڭ ۋەزىپىسى. ئۇ باشقا ئادەمنىڭ ۋەزىپىسى ئەمەس. ئالىملارنىڭ، زىيالىيلارنىڭ، باشقا ئادەملەرنىڭ ۋەزىپىسى ئەمەس. ئۇ مۇشۇ ئىشنى رەتلەش يىگىت باشلىرىنىڭ ۋەزىپىسى. ھېلى بولسىمۇ مۇشۇنى كونترول قىلىدىغان يىگىت باشلىرى. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت. ۋاقتىمىز بىراق قىسىپ قالدى. ھېلى بولسىمۇ بايىقى دېگەن سۆزلەر ھەممىڭلارنىڭ قۇلىقىدا بولسۇن. يەنە بىر مەشرەپتە ئىككى بۆلۈم قىلايلى. بىر بۆلۈمنى قارىملارغا، ۋاقىت سائىتىمىز قانچە سوئال سوراقلىرىمىز بار. بىر بۆلۈمنى يىگىت باشلىرىنىڭ مەسىلىسى بويىچە قارايلى. بايىقى بويىچە سىلەرگە مۇنۇ ناھىيەدىن كەلگەن باش يىگىت باشلىرىغا زادانىيە. سىلەر قوشۇمچە ئۆزۈڭلار يېنىغا يەنە ئۆزۈڭلار ناھىيەسىدىن بىردىن يېرىم ئۆزۈڭلار ئوخشاش ئاقساقاللارنى ئېلىپ كېلىڭلار. ھەم مۇشۇ ئارىلىقتا مانا تۆتۈڭلار بار. ئەيدە تۇرسۇن قاھاربىغ، لاجىنكان بار. ئالاقە بىر-بىرىڭلار قىلىپ، قانداق مەسىلىنى قانداق ياسىساق بولىدۇ دېگەن بىر предложениеңلار بىلەن يەنە بىر ئولتۇرۇشقا ئەكېلىڭلار. شۇ يەردە يەنە بىر قېتىم قارايمىز. شۇ يەردە قانائەتلەنسەك، قارار قوبۇل قىلىمىز، بولمىسا يەنە بىر مەشرەپكە قالىدۇ. رەھمەت ھەممىڭلارغا. تەنەپپۇس 15 مىنۇت. بېگىم، باشلىساق ئىجازەتمۇ؟ ئاللو، رەھمەت. بولدى، بولدى، رۇخسەت. رەھمەت، رەھمەت. قېنى، ئەزىز ئۇكام. باشلاپ بېگىم، رەھمەت. ئەمدى ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرىپىمىزنىڭ داۋامىدا كۆپلىگەن زىيالىق ئاكىلىرىمىز مۇشۇ يەردە چىرايلىق سۆزلەرنى ئېيتىپ كەتتى، ئۆز تىلىمىزنى ئۇنتۇمايلى دەپ. شۇڭلاشقا ئۆزگە تىلنىڭ ھەممىسىنى بىل، ئۆز تىلىڭنى ئۇنتۇما دېگەن سۆزلىرىمىز بار. ئىلاھىم، ھەممىمىز مۇشۇ ئۇيغۇر مەكتەپلەرگە پەرزەنتلىرىمىزنى بېرىشكە تىرىشايلى. چۈنكى بىز ئالاھىدە بىر مىللەت، ئالاھىدە بىر خەلق. چوڭقۇر مىڭلىغان يىللىق تارىخىمىز بار ۋە مەدەنىيىتىمىز بار. دېمەكچى بولغىنىم، مىللىتىم بار، ھېچكىمنى دورىمىغان. بىچارە بولۇپ سەدىقىمۇ سورىمىغان، خۇدايىمنىڭ يېرىنى كەڭ دېسىمۇ، بىر پارچىسى مىللىتىمگە بۇيرۇمىغان. ئەسلىدىغۇ بىلىملىكلەر كانى بولغان، خېلىسىنى باش ئەگدۈرگەن دانا بولغان. كۆڭۈلچەكلىك قىلىمەن دەپ ئۇيغۇرۇم، دۈشمەنگىمۇ ھەتتا بەزەن پانا بولغان. يالغان ئېيتىپ بىراۋنى ھەم ئالدىمىغان، باسقۇنچىدەك ھايۋان كەبى زورلىمىغان. ئارىسىغا كىرىپ قالسا ياتتىن بىرى، تۆرىنى بەرگەن، بىراق ئۇنى خورلىمىغان. ئون بارماقتىن ھۈنىرى تېمىپ تۇرغان، چۆل جەزىرىنى تەرى بىلەن گۈلشەن قىلغان. يەر ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن قانلار تۆكۈپ، لۇتپۇللامدەك ئاكىلىرىم قۇربان بولغان. ئۈمىدىمىز بار بىزنىڭ ئۆچمەيدىغان. قانداق ئىنسان مىللىتىنى سۆيمەيدىغان؟ شۇڭلاشقىمۇ باشقىلاردەك بىزنىڭمۇ ھەم ئەركىمىز بار، ۋەتىنىم دەپ كۈيلەيدىغان. ئەمدى ئاللا ئەگەر بىزگە نېسىپ قىلغان بولسا، شۇ ۋەتىنىمىزدە بولۇۋاتقان مەشرەپلەرنىمۇ كۆرۈشكە بىزگە شۇ كۈنلەرنى نېسىپ قىلسۇن. ئەمدى بۈگۈنكى كۈنلۈكتە شۇ مىللىتىمىز ئۈچۈن، مۇشۇ پەرزەنتلىرىمىزنى ئۇيغۇر تىلىدا تەربىيەلەش ئۈچۈن كۆپلىگەن ئۆزلىرىنىڭ ئۈلۈشىنى قوشۇپ قېلىۋاتقان ھۆرمەتلىك ئاكىلىرىمىز بۈگۈن ئاق داستىخان ئەتراپىدا مۇشۇ مەشرىپىمىزدە مېھماندا. ئىجازەت بەرگەن بولساڭلار، مۇشۇ كەڭ مەيدانىمىزغا ئابدۇللا روزۋاقىيېف نامىدىكى 153-گىمنازىيەنىڭ مۇدىرى شاۋكات ئاكا ئوماروفنى ۋە ھۆرمەتلىك ژۇرنالىست ئاكىمىز يادىكار ئاكا سابىتوفنى قىزغىن ئالقىشلار بىلەن قارشى ئالغان بولساق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق. بۈگۈن بىزنىڭ دۇرۇژبا مەھەللىمىزدە ئىنىمىز بۇرھاندىن تارىخىي ئەھمىيەتكە ئىگە چوڭ بىر مەشرەپنى ئۇيۇشتۇرۇۋاتىدۇ. بۇ 2-3 يىل پاندېمىيە سەۋەبىدىن توختاپ قېلىپ، مانا بۈگۈن شۇنداق ھەر بىر قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ھەر بىر ناھىيەلىرىدىن، مەھەللىلىرىدىن كەلگەن يىگىت باشلىرى بىلەن دىدارلىشىپ ئولتۇرىمىز. مەشرەپ بىزنىڭ بۈيۈك ئىنقىلابچى شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپنىڭ تۇغۇلغىنىغا 100 يىل مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلۈپتۇ. لۇتپۇللا مۇتەللىپ بىرىنچى قېتىم قازاقىستاندا 72-يىلى، 1972-يىلى ئالمۇتىدا كەڭ دائىرىدە ئۆتكۈزۈلگەن 50 ياشلىق مۇراسىمى. شۇ ۋاقتىدا بىزنىڭ ئۇيغۇرلاردىن چىققان دەسلەپكى پەن دوكتورى مۇرات ھەمرايېۋ ئاكىمىز دىنمۇھەممەت قونايېۋنىڭ ئالدىغا كىرىپ، لۇتپۇللا مۇتەللىپنىڭ كىمكەنلىكىنى چۈشەندۈرگەندىن كېيىن، ئۇ كىشى پۈتكۈل قازاقىستان بويىچە بۇنى ئۆتكۈزۈڭلار دەپ ئۇقتۇرۇش قىپتۇ. شۇنىڭدىن كېيىن ئالمۇتىدا دوم политпросвещения دېگەن مەھكىمىنىڭ بىناسىدا قازاقىستاننىڭ چەت ئەللەر بىلەن ئالاقە قىلىش تەشكىلاتىنىڭ رەئىسى، ھازىر ئېسىمدە يوق ئۇ كىشىنىڭ فامىلىسى، شۇنىڭ رىياسەتچىلىكىدە كەڭ دائىرىدە ئۆتكەن 50 يىللىق مەراسىمى. شۇ ۋاقتىدا قازاقىستاندىكى بارلىق گېزىتلەردە لۇتپۇللا توغرۇلۇق، بىزنىڭ شائىرىمىز توغرۇلۇق رۇس، قازاق گېزىتلىرىدە كۆپلىگەن ماتېرىياللار بېرىلگەن. كىتابمۇ چىققان ئالمۇتىدا، شۇنى ھەل قىلغان مۇرات ھەمرايېۋ ئاكىمىز ئىدى. كېيىن موسكۋادا ئوگونيوك نەشرىياتىدا مىليونلىغان تىراژدا لۇتپۇللانىڭ شېئىرلىرىنى يەنە شۇ مۇرات ئاكا تەرجىمە قىلىپ رۇسچىغا شۇ يەردە نەشر قىلغان. كېيىن لۇتپۇللانىڭ 60 يىللىقى تەشكەنتتە ئۆتكۈزۈلدى. خېلەم ئاكا خۇدايبەردىيېۋنىڭ رەھبەرلىكىدە، خېلەم ئاكا ئۇ ۋاقتىدا ئۆزبېكىستان تېلېرادىيو كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى، شۇ كىشى باش بولۇپ ئۆتكۈزگەن. مانا، يېقىندا ئاقسۇدا بولغان تەنتەنىلەرنى كۆردۇق، ۋاتساپلاردىن ناھايىتى سۆيۈندۇق. پۈتكۈل دۇنيا ئۇيغۇرلىرى ئۇنىڭغا ناھايىتى ياخشى ئىنكاسلارنى ۋاتساپ ئارقىلىق ئەۋەتتى. ئاقسۇلۇقلارغا رەھمەت. ئەمدى بۈگۈنكى مەشرەپ بولۇۋاتقان مۇشۇ نويابىرنىڭ ما بۈگۈن 13-، 12-چىسلا، بۇنىڭدىن 89 يىل ئىلگىرى بىزنىڭ ۋەتىنىمىز قەشقەردە شەرقىي تۈركىستان ئىستىقلال جۇمھۇرىيىتى قۇرۇلغان. 12-نويابىردا، ئەمدى 44-يىلى بولسا غۇلجىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغان. مانا بۇ ئىككى مەراسىم بۇ نويابىرنىڭ 12 كۈنى بىز ئۈچۈن بايرام. ھەممىڭلارنى شۇ بايرام بىلەن تەبرىكلەشكە رۇخسەت قىلىڭلار. ھازىر پۈتكۈل، يەنە ئاللا تائالا بۇيرۇسا، 20-ئەسىردە بىزنىڭ ئىككى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغان. ئەمدى 21-ئەسىردە ئۈچىنچى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلۇپمۇ قالا. ئاللا تائالا شۇنىڭغا بىزنى يەتكۈزە. دىققىتىڭلارغا رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، مۇھتەرەم جامائەت، مۇھتەرەم ئوتتۇز ئوغۇل بېگىم باشلىق. ھەقىقەتەن بۈگۈنكى مەشرەپ مۇبارەك بولسۇن. بىزنىڭكى ئۇلۇغ شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپنىڭ تەۋەللۇدى مۇبارەك بولسۇن. شۇنداقلا بىيىلقى يىل ناھايىتى مەزمۇنلۇق يىللارنىڭ بىرى. سەۋەبى، لۇتپۇللا مۇتەللىپنىڭ 120 يىللىق، 100 يىللىقى بولسا، بىزنىڭكى قازاقىستاندىكى مەتبۇئاتنىڭ، مەكتەپلەرنىڭ ئېچىلىشىغا كۆپ ئۈلۈش قوشقان تارىخىي شەخس، سىياسىي ئەرباب روزباقىيېۋنىڭكى 125 يىللىقى. شۇ مەيرەملەر مۇبارەك بولسۇن. ئەمدى يۇقىرىدا ناتىقلار ناھايىتى ياخشى پاراڭلارنى قىلدى. بىرىنچىدىن، بۇرھاندىن مۇشۇ مەشرەپلەرگە چاقىرغىنىڭلارغا رەھمەت. ئابلىكىم ئاكامغا، ئالىمجان ئاكا، كالكاما جۇتۇڭلارنىڭ بەرىكىتىنى بەرسۇن ئاللايىم. دائىم مۇشۇنداق مەشرەپلەردە ئەسقالار يېيىلىۋەرسۇن. ئەمدى يۇقىرىدا ناتىقلار، ئەمدى ئوسمانجان ئاكاملار بەلكى ئېيتقان پاراڭلىرىدا ئېيتتى. بىزنىڭ ئالمۇتا شەھىرىدە 300 مىڭنىڭ 150 مىڭى ياشايدۇ دەپ. ياشايدىغاندۇ بەلكىم. بىراقتا مەكتەپلىرىمىزدە ئوقۇۋاتقان بالىلارنىڭ سانى قانچىلىك؟ شۇنىڭغا قاراپ بىز پەخىرلىنىشىمىز كېرەكتە، بالىنىڭ سانىغا قاراپ ئەمەس. بۈگۈنكى كۈندە ئۇيغۇر مەكتەپلىرىگە بالا توپلاش مەسىلىسى يەركەنتتىما، ئۇيغۇر رايونىدىما، ئەمگەكچى قازاق ناھىيەسىدىما، تالغار ناھىيەسىدىما، ئالمۇتىدىمۇ ناھايىتى مۇرەككەپ. ھەيران قالىدىغان يېرىم، قولدىكى ئالتۇننىڭ قەدرىنى بىلمەيدىغان مىللەتكە ئايلىنىپ قالدۇق بىز. بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئەڭ چوڭ بايلىقىمىز ئۇ تىل. يەنە بىر بايلىقىمىز ئۇ مەدەنىيەت. ئۇنىڭدىن كېيىن بايلىقلىرىمىزنىڭ بىرى مەكتەپ، مەكتەپلىرىمىز، ئانا تىللىق مەكتەپلىرىمىز. ئاندىن كېيىن ئۇيغۇر تىللىق گېزىتلىرىمىز ھەم بىزنىڭكى بىردىنبىر تىياتىرىمىز. شۇ تىياتىرغا بارىدىغان، گېزىتلىرىمىزنى ئوقۇيدىغان، بىزنىڭ مەدەنىيىتىمىزنى تەرەققىي ئەتكۈزىدىغان، مۇشۇ بالىلىرىمىزنىڭ ئېيتقان سەنئىتىنى تىڭشايدىغان، شۇ مۇقاملارنى چۈشىنىدىغان بالىلارنى تەربىيەلەش ھازىر مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. بۈگۈنكى كۈندە بىزنىڭكى مىللەتنىڭكى دە تارىخىمىز چوڭقۇر، قەدىمىي، بىز ئۆتكەن تارىخ بىلەن ماختىنىپ كېلىۋاتىمىز. ئەمەلىيەتتە بۈگۈنكى كۈندە بىزنىڭ بالىلىرىمىز ئۆزىنىڭ ئانا تىلىنى بىلمەيدۇ، مەدەنىيىتىنى بىلمەيدۇ، مۇقاملىرىمىزنى چۈشەنمەيدۇ. مىسالغا، بۇ يىل بىزنىڭ مەكتەپكە 133 بالا كەلدى، بەش سىنىپ ئاچتۇق. شۇ بەش سىنىپنىڭكى 133 بالىنىڭ 100ى ئانا تىلىنى بىلمەيدۇ. رۇس تىللىق بالىلار كەلدى. ئاتا-ئانىلارغا رەھمەت، بالىلىرى ئەكەلدى، بالىلىرىم ئۆگەنسۇن دەپ. بىراق ئاشۇلارنىڭكى باشقا تىلغا بولۇپ قالغىنىنىڭ سەۋەبى نېمىدە؟ قەيەردىن چىقىۋاتىدۇ؟ بىزدە بۈگۈن ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، ھۆرمەتلىك يىگىت باشلىرى، سىلەرنىڭ قولۇڭلاردىكى بايراق بۇ. بۈگۈنكى كۈندە بىزدە مىللىي تەربىيە، مىللىي بەلكى مائارىپ يوق. مائارىپ ئاسقاۋاتىدۇ. ئائىلەۋى مائارىپ ئاسقاۋاتىدۇ. ئۆيدە بىز بالىلىرىمىزغا تەلىم-تەربىيە بېرەلمەيۋاتىمىز. شۇنىڭغا قاتتىق ئاشۇنى مەسىلىنى كېلەچەك مەشرەپتە بۇرخاندىن بېگىم ئاشۇنى كۆتەرسەڭلار بولىدىغان گەپ. سەۋەبى بۇ بىزنىڭكى پاجىئەمىز، بۇ بىزنىڭكى چۈشكۈنلۈكىمىز، بۇ بىزنىڭ مىللەتكە ۋاقتىدا ئېغىر بىر ۋەزىيەتكە چۈشۈپ قالغان ئەھۋالىمىز. بۈگۈنكى كۈندە ئانا تىلنى بىلسەڭ، دۆلەت تىلىنى بىلسەڭ، بۈگۈنكى كۈندە بىز قازاقىستان پۇقرالىرى. قازاقىستاننىڭ تەرەققىياتىغا ئۈلۈش قوشىدىغان تەربىيەلى، بىز پاترىيوتلارنى تەربىيەلەۋاتىمىز. بىزنىڭ بالىلىرىمىز مۇشۇ قازاقىستاننىڭ تەرەققىياتىغا ئۆزىنىڭ ئۈلۈشىنى قوشۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن قازاق تىلىنى ياخشى مۇكەممەل بىلىشى كېرەك. ئەگەر ئانا تىلىنى بىلمىسە، قازاق تىلىنى نەدىن بىلىدۇ؟ بۈگۈنكى كۈندە قازاق تىلى ئۇ دۆلەت تىلى. شۇنىڭ ئۈچۈن ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەلۋەتتە، مۇنبەردىن ۋەتەنپەرۋەرلىك قىلىۋاتقان، مىللەتپەرۋەرلىك قىلىۋاتقان ئادەملىرىمىز ناھايىتى نۇرغۇن. ئەمەلىيەتتە نېمە قىلىۋاتقىنىمىزنى بىز كىچىككىنە تارازىغا سېلىپ باقساق، بالىلىرىمىزنى ئانا تىلدا ئوقۇتساق، ئۆيدە ئانا تىلنى ساقلاپ قالساق، بىزنىڭ ئەڭ چوڭ بۇرچىمىز شۇ. ئەمدى پروفېسسور ئاغىنىمىز دەۋاتىدۇ، مەن 1.5 سائەت سۆزلەيمەن دەپ. بىز ئۇنىڭدىن قالمايمىز، 2 سائەت سۆزلەپ قېلىشىمىز مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن گەپنى مۇشۇنىڭ بىلەن توختىتاي. مەشرەپ مۇبارەك بولسۇن. ئالدىڭلارغا پروبلېمىنى قويدۇق، شۇ پروبلېمىنى كۆتۈرۈپ، مەسىلىگە يېشىشىڭلارنى سورايمەن. رەھمەت. بۇ يەردە بىر ئەجايىپ بىر ئىنىمىز بار. ئۆمەرجان يۈسۈپوف. بىزنىڭ خەلقىمىزنىڭ سۆيۈملۈك سەنئەتچىسى. مەگە چىققىن ئاغىنىم. مەگە چىققىن ئاغىنىم. ساڭا يامان بولسىمۇ، ئەي، ئەسقاتىدۇ قېرىنداش. ساڭا يامان بولسىمۇ، ئەسقاتىدۇ قېرىنداش. باش قاتۇرۇپ غېمىڭغا كەچ ياتىدۇ قېرىنداش. باش قاتۇرۇپ غېمىڭغا كەچ ياتىدۇ قېرىنداش. مېيىت يالغۇز چىققاندىن يوقتۇر ئارتۇق غېرىبلىك. ئۆلگەن چېغىم ياش تۆكۈپ، ئەي، ئۈن سالىدۇ قېرىنداش. مېيىت يالغۇز چىققاندىن يوقتۇر ئارتۇق غېرىبلىك. ئۆلگەن چېغىم ياش تۆكۈپ، ئەي، ئۈن قاتىدۇ قېرىنداش. بىر ئاتا ۋە ئانىدىن بۇ دۇنياغا تۆرەيدۇ. كەلگەن، ۋۇجۇدۇمدا خۇي پەيلى ئوغۇز بىلەن تەڭ سىڭگەي. بىر ئاتا ۋە ئانىدىن بۇ دۇنياغا تۆرەلگەن، ۋۇجۇدۇمدا خۇي پەيلى ئوغۇز بىلەن تەڭ سىڭگەي. ئاداۋەتنى دوست تۇتما، ئىناقلىقىڭ ئامىتىڭ ئىنساپ تاپقان بىر كۈنى. ئەي، ئۈن قالىدۇ قېرىنداش. ئاداۋەتنى دوست تۇتما، ئىناقلىقىڭ قانىتىڭ ئىنساپ تاپقان بىر كۈنى. ئەي، سۆز ئالىدۇ قېرىنداش. بەزى ئادەم پەرۋانە، نېمىتىڭنى يېگۈچە، ۋاپا قىلىپ ئۆتىدۇ قېرىندىشىڭ ئۆلگۈچە. ئەسقاتىدۇ تۇغقىنىڭ قېرىندىشىڭ ئۆلگۈچە. كىچىك بولساڭ چوڭلارنىڭ ئالدىغا بار ئېگىلىپ، ۋاپادارلىق ئويغىنىپ سۆز ئالىدۇ قېرىنداش. كىچىك بولساڭ چوڭلارنىڭ ئالدىغا بار ئېگىلىپ، ۋاپادارلىق ئويغىنىپ، ئەي، سۆز ئالىدۇ قېرىنداش. كىچىك بولساڭ چوڭلارنىڭ ئالدىغا بار ئېگىلىپ، ۋاپادارلىق ئويغىنىپ، ئەي، سۆز ئالىدۇ قېرىنداش. ھازىر يامان بولسىمۇ، ئەي، ئەسقاتىدۇ قېرىنداش. يېشىل قارىغاي ئارچا، تەلپىنىڭ داۋانىدا. يېشىل قارىغاي ئارچا، تەلكىنىڭ داۋانىدا. كارۋان ناخشىسى ياڭرار، ئازاد ئەل زامانىدا. كارۋان ناخشىسى ياڭرار، ئازاد ئەل زامانىدا. كۆڭلۈم شاد نەپەس ئالدى، تەلكىنىڭ ھاۋاسىدىن. كۆڭلۈم شاد نەپەس ئالدى، تەلكىنىڭ ھاۋاسىدىن. خۇشال ئۆتىدۇ كۈنلەر. بۇلبۇللار ناۋاسى، خۇشال ئۆتىدۇ كۈنلەر. بۇلبۇللار ناۋاسىدىن. تەلكە تاغلىرى دەيدۇ، قويمايمەن جامالىغا. قويمايمەن جامالىغا. ناخشامنى ئېيتىپ چىقتىم ئاشۇ كۆركەم داۋانغا. ناخشامنى ئېيتىپ چىقتىم ياپيېشىل داۋانىغا. تەلكىنىڭ داۋانىغا. رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. قېنى، ياركەنتتىن قەدەم بېسىپ كەلگەن ئاغىنىمىز ئابلاخجان. ئىككى ئېغىز ياخشى، چىرايلىق تىلەكلىرى، گەپلىرى باركەن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگىم. ياركەنت يۇرتىدىن، ياركەنت دىيارىدىن، ئۆسەك ۋادىسىدىن ھەممىڭلارغا يالقۇنلۇق سالام يوللاپ كەلدۇق. بۈگۈن ھەقىقەتەنمۇ تەسىرلىنىۋاتىمىز. ئۆزىمىزنىڭ داڭلىق ئەربابىمىز لۇتپۇللا مۇتەللىپ قېرىندىشىمىزنىڭكى 100 يىللىق تەۋەسىدە ھەممىمىز شۇنداق خۇشال، شۇنچىلىك چىرايلىق، ئۆزىمىزنىڭ ياخشى نىيەتلەر بىلەن بىلدۈرۈپ ئولتۇرىمىز. ئەلۋەتتە، بىز ھەممىمىز ئېچىنىمىز. شۇلارنى ئەسكە ئېلىپ خاتىرىلەش، بۇ ھەر قايسىمىزنىڭ ئەلۋەتتە پەرزىمىز. ئەمدى ئەخمەتجان مېنى قارا دەپ قالدى. باي سېيىتتە تازىمۇ بىر چوڭ تويدا پاراڭ كۈلۈۋاتىمىز. پاراڭ سېلىپ كۈلۈۋاتىمىز. شۇنداق قىلساق، بىر ئاكىمىز سەل ئۆزى تىترەپ سۆزلەيدىكەن. «ئابلاخجان» دەيدۇ. «ھە» دېسەم، «ئۇكام، مۇشۇنداق قارىماققا سىز قىرىقىدىلا سۇ ئېلىپ باشقا سۇ كۆرمىگەن ئادەمغۇ» دەيدۇ. ئۇ دېگىنىڭىزمۇ دۇرۇس، ئاكا. سىزمۇ يەتەۋەرگەن تۇغلىغا ئوخشىماسسىز، تىترەپ تۇرۇسىزغۇ دەپ شۇنداق دېگەنتۇق. مانا ئۇكرائىن بىلەن ئورۇسلار، ئۇكرائىن قاتتىق جاڭجال بولۇپ، ئورۇسنىڭ ئىككى ئەسكىرىنى قولغا ئاپتۇ-دە ئۇكرائىنلىقلار. ئۇكرائىنلىقنىڭ بىر گېنېرال دېگۈدەك، «سەنلەر بىزگە جىق زىيانلىق قىلدىڭ، ئىككىلىڭنى ئاتىمىز. بىرىنچىسى، ئاشۇ بىرىنچىسىنى ئەكىرەيلى» دەپ، چوققىراق بىرسىنى ئەكىرىپتۇ. بىرى تۇغىلى بىر گالمۇشكەندە، بىرنى بىرلا دەيدىغان قاچقانغا ئوخشاشلا بىر نېمىكەندە ھېلىقى. ھېلىقى شېتىلنى ئەكىرىپ، ھېلىقىنىڭغا جىق زىيانلىق قىلدىڭ، ئىككى پۇرسەت بار ئۆلۈم جازاسىنىڭ. بىرسى ئاتىمىز، بىرسى توك ئورۇندۇق ئولتۇرغۇزىمىز. تاللىۋال ئۆزەڭ» دېسە، ھېلىقى چىڭگىز تۇرۇپ كېتىپ، «ئاتساڭلار ۋۇدرۇك ئوق بىقىنىمغا يا قۇلىقىمنىڭ تۈۋىگە تېگىپ قېلىپ، مۇشۇ بىر كۈن كەچ غىقىلداپ يۈرمەي ئالدىڭدا. ئۇنىڭدىن توككىلا ئولتۇرغۇزۇۋېتىڭلار» دەپتۇ. «بولىدۇ» دەپ توك ئورۇندۇق ئولتۇرغۇزۇپ، ھەممىدىن بەك «داۋاي، كۇلۇچاي» دەپتىكەن ھېلىقى رۇبىنلىكنى. شۇنداقلا كۇلۇچاي قىلسا، توك يوق. «ۋوي، توك يوق، توك يوق» دەپتۇ شۇ گېنېرال. بۇ بۇرۇنلاردا ئەگەر دارغا ئاسىدىغان ئىش بولسا، ئاغامچى ئۈزۈلۈپ كەتسە، كەچۈرۈملۈك بولاتتىكەن. «كەچۈردۇق سېنى» دەپتىكەن، قىيقاس خۇشال چىقىپ كېتىپ بارسا، گالمۇسنى ئەكىرىۋاتقۇدەكتى. ھېلىقىنىڭ ئالدىغا چىقىپ، «توككۇ بار، توككۇ بار» دېگۈسىز، «ھەي، توك يوق، توك» دېسە، «ھە» دەپ قاراپ تۇرغۇدەك ھېلىقى. بىر قەمدىكىن ئاڭلىتىپتۇ، «ھە، بولدى، مەن ئۆزۈم رەتلەيمەن» دەپ كىرىپ، «ساڭىمۇ شۇلا، ئىككى پۇرسەت بار. بىرسى ئاتىمىز، بىر توككۇ تاللىۋال» دېسە، «توكۇڭ يوقكەنغۇ، ئېتىپلا ئۆتمەمسەن» دەپ شۇنداق. خوش، گەپ قىلىڭ. بۇ يەركەنتلىكلەر توغرىلىق دېسەك تۈگىمەيدىغان پاراڭدە. شۇنداق. شۇنداققۇ. مانا ئاتاقلىق يەركەنت بۇلبۇللىرى ئامېرىكىغا بېرىپ، ئەشەدە ناھايىتى ئېسىل كونسېرت دېگەننى كۆكۈتۈپ، ئەتىسى كۈنى دەم ئېلىۋاتقان ۋاقتىدا ئادىل ئاكام ئىلياس ئىككىسى مۇنداق شەھەرنى ئايلىنايلى دەپ، بىر يېنىدىكىلا بىر كوچىغا كىرسە، ئەشەدە كىچىككىنە بالا باغچىلار كۆيۈۋېتىپتۇ-دە، بالا باغچىسى. سادىك، يەسلى. يەنە ئامېرىكىنىڭكى بۇ پاژارلىرىمۇ دۆتكە قاراڭلار. يۈگۈرۈپ كىرىپ، ئىككىنچى قەۋەتكە چىقىپ، بالىنى كۆتۈرۈپ، تالاغا چىقىپ، ئاۋارە بولۇۋاتسا، ئادىل ئاكام دېگۈدەك، «ئادىلنىڭ دۆتلۈكىنى كۆردۈڭمۇ؟» ئىلياس سەن يوغان بولغاندىكىن يۈگۈرۈپ كىرىپ، ئىككىنچى قەۋەتكە چىقىپلا، بىر تېپىپلا، دېرىزىنى چېقىۋېتىپلا، تۆۋەندە مەن تۇتاي، سەن بالا دېگەننى ماڭا تاشلاپ بەر دېگۈدەك. ماقۇل دەپ ئىلياس يۈگۈرۈپلا كىرىپ كېتىپتۇ، ئاستىدا ئادىل ئاكام كۈتۈپ تۇرغۇدەك. تېپىپ دېرىزىنى چېقىپلا، ئېچىپلا، بالا دېگەننى ئېلىپلا، ئادىل ئاكام تاشلاپ بېرىدىكەن، ئۇ دېگەن ۋراتار ئەيدىما سەكرەۋاتقان، تۇتۇۋاتقان بالا دېگەننى. ئامېرىكىدا نېگىرلار قارىۋايلا جىق. شاقلا ئىلياس بىرنى تۇتۇپلا، ئادىل ئاكامغا تاشلىسا، كوپلا تۇتۇپلا، «ھەي، كۆيمىگەننى تاشلا، كۆيمىگەننى» دېگۈدەك. مانا نۇرمەمەت دەپ بىر ئاغىنەم بار، نوكا، نوكا دەپ قويدۇڭ. بىشكەكتە تازىمۇ بىر چوڭ بىر بەزەم قاتنىشىپ قالدۇق. ئادەم دېگەن جىق، پاراڭ دېگەننى قىلىۋاتىمىز. يەركەنتتىن بەش-ئالتە مۇشۇ گەپنى قاچىلاپلا بارغانتۇق. تازا كۈلۈۋاتىمىز. شۇنداق قىلساق نۇرمەمەتكە بىر ئاكىمىز، «نۇرمەمەت، سىز ئۆزىڭىز ئەمدى مۇشۇنداق قارىماققا غۇلجىلىقلارغا ئوخشايدىكەنسىز، ئۆزۈڭلارنى ئەسلى نەدىن چىققان؟» دېۋىدى. «بىز ئاكا ئەسلى تۇراقلىق يەركەنتنىڭكى. مېنى نۇرى نوغاي دەيدۇ. مەن سولداتتىن كەلسەم، سترايبات سلۇژىت قىلدىم، 3,5 مىڭ رۇبلى بىلەن كېلىۋىدىم. ئاپام يىغلاپلا ئالدىم چىقتى، داداڭ ئۆلەپ كەتتى.» «ۋاي ئاپا، كىم ئۆلمەيدۇ؟ ھەممە ئادەم ئۆلەۋاتىدۇ. بولدى، يىغلىما. دادام كۆرمىگەن ياخشىلىقنى مەن ساڭا مەن كۆركىتىمەن» دەپلا فورمىنى تاشلاپلا، ئاپامنى ھاپاش قىپلا مۇشۇ ھەرەمگە ئاپىرىتىمەن، پۈتۈن يەرنى ئوينىتىمەن دەپ ئالمۇتىغا كېلىپ، بۈگۈن قانچىنچى كۈن دېسەم، تۆتىنچى كۈن دەيدۇ. جۈمەنى بىشكەكتە ئۆتەپ ئۆتۈپ كېتەيلى ئاپا دەپ، بىشكەككە بارسام، جۈمە تۈگەپتۇ، خەق چىقىپ كېتىپتۇ. شۇ بىر چوڭ ئادەم، «ۋاي جېنىم بالام، تازام تەلەپ كېتىپتۇ. نەدىن كېلىۋاتسەن؟» «يەركەنتتىن.» «ئىسمىڭ كىم؟» «نۇرمەمەت.» «بۇ ئاپاڭنى نېمە ئاتىۋالدىڭ؟» «ماشۇنداق، ماشۇنداق ئىش بولدى.» «ھەي، ئاپاڭنى تۇرمۇشلۇق قىلىۋەتسەڭ، ئۇنىڭدا جىق ساۋاب تاپماتتىڭمۇ؟» دەپ، «ئالە گۇيلال» دەپ ئەشەدە بېرىۋەتتىم دەپ. دېسە، ھېلىقى بىر ساقاللىق ئادەم تۇرۇپ كېتىپ، «ھە، ئۇكام، ساقاللىق ئادەمنى كۆرسىڭىز دادا دەيدىغىنىڭ شۇكەن-دە» دەپ شۇنداق دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش ھەممىڭلار، ئاللا نەسىپ قىلسا ھەممىمىزگە كۈچ-قۇۋۋەت، تېنىمىزگە ساقلىق، ئۆي ئىچىمىزگە خاتىرجەملىك بەرسۇن، قېرىنداشلىرىم. مانا بۇ بۈگۈنكى مەشرەپ گۈللەنسۇن. ئەلۋەتتە، مانا پاندېمىيەدىن كېيىن مانا بىرىنچى قېتىم راست ھەقىقەتەنمۇ ئالمۇتا مەشرىپى مانا بىر يىغىلىپ، جەمئىيىتىمىز جەم بولۇپ سىلەرنى كۆرۈۋاتىمىز. سىلەرنى بىز كۆرگەنگە بەك خۇرسەن. ھەممىڭلارغا يالقۇنلۇق سالام، قېرىنداشلىرىم. ئامان بولايلى. رەھمەت. رەھمەت، ئاغىنە، رەھمەت. ئەمدى باياتىن بېرى شۇنچىلىك ياخشى سوئاللار بولدى، قارىملارغا نىسبەتەن شۇنداق ئېسىل، بەك، بۇنىڭدىن كېيىن ئۇلاشتۇرايلى دەيدۇ. ھەقىقەتەن نۇرغۇن سوئاللار قېلىپ قالدى. خۇدايىم بۇيرۇسا كېيىن ئۇنى بىر تەرەپكە، كېيىنكى مەشرەپلەردە قىلساق بولىدۇ، ھە، بېگىم، ھە؟ بىر ياش بالا ئەمدى سورايدىغۇ، سوئال كۆپ بولىدۇ، ھەقىقەتەن سوئال كۆپ بولىدۇ. بىر ياش بالا ئىمامدىن سورىغۇدەك، ئىمامدىن، «ئىمام ئاكا، مۇشۇنداق مەن جاڭگالدا مۇشۇ ناماز ئوقۇۋاتسام، ئاشۇ تۇيۇقسىز بىر يەردە ئاشۇ شىر چىقىپ قالسا، شۇ نامازنى تاشلاپ قاچىمەنمۇ يا قانداق قىلىمەن؟» دېسە، ئىمام دېگۈدەك، «تەرىتىڭ بۇزۇلمىسا ئوقۇۋەر» دېدى. مەنمەن دېگەننىڭ تەرىتى بۇزۇلۇپ كېتىدۇ، شىرنى كۆرگەندە، بالىلار. 15 مىنۇت ۋاقىت، تەنەپپۇس ۋاقتى، بالىلار. قېنى، ئەزىزجان ئىنىم، نېمە قىلاي؟ راست. رەھمەت، ماشرەپ بېگىم. ئەمدى ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپنىڭ بېشىدا دەپ كەتكەندەك، بۈگۈنكى مەشرىپىمىز خەلقىمىزنىڭ مۇنەۋۋەر پەرزەنتى، ئىنقىلابچى، شائىر لۇتپۇللا مۇتەللىپ ئاكىمىزنىڭ 100 يىللىقىغا بېغىشلانغاندىكىن، شۇنىڭ بىر مىسالىدىن ئوقۇپ كېتىشنى دۇرۇس كۆردۇق. قېنى، دىققەت قىلغان بولساڭلار. ژىللا، مەيدەڭنى كېرىپ قاقاقلاپ كۈلمە. ئالدىڭدا قىزىرىشتىن ئارتۇق كۆرىمەن ئۆلۈمنى. قېرىتىمەن دەپ ئارتۇق كۆڭۈل بۆلمە. ئاخىرقى جەڭگە ئاتاپ قويارمەن ئوغلۇمنى. رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. قېنى، ساز باياتىن بېرى كىچىككىنە كام بولۇۋاتىدۇ. قېنى، ئۆمەرجان يۈسۈپوف. ئەجەب ئىنىمىزغۇ بۇ. تەپشەك. ئابرۇي تېپىپ كۆكلەيدىغان كۈنلەر بار. كۈلۈپ تۇرۇپ يىغلايدىغان كۈنلەر بار. كۈلۈپ تۇرۇپ يىغلايدىغان كۈنلەر بار. دېرىزەڭدىن ئامەت كېلىپ چەكسىمۇ، ئۇخلاپ قېلىپ بىلمەيدىغان كۈنلەر بار. دېرىزەڭدىن ئامەت كېلىپ چەكسىمۇ، ئۇخلاپ قېلىپ بىلمەيدىغان كۈنلەر بار. بەزى چاغدا يوقلاپ كېلەر ھالاۋەت. بەزى چاغدا يوقلاپ كېلەر جاپا دەرد. بەزى چاغدا يوقلاپ كېلەر ھالاۋەت. بەزى چاغدا يوقلاپ كېلەر جاپا دەرد. دېھقان بولۇپ تېرىپ قالساڭ زىرائەت، بىر تال مايسا ئۈنمەيدىغان كۈنلەر بار. دېھقان بولۇپ تېرىپ قالساڭ زىرائەت، بىر تال مايسا ئۈنمەيدىغان كۈنلەر بار. تۇرالماستىن ئاتا-ئاناڭ قېشىدا، سېنى چوڭ قىلىپ ھاردۇق يەتكەن يېشىدا. قونالماستىن ئاتا-ئاناڭ قېشىدا، سېنى چوڭ قىلىپ ھاردۇق يەتكەن يېشىدا. ئاغرىپ قالسا پەرۋانە بوپ بېشىدا، چىراغ يېقىپ تۈنەيدىغان كۈنلەر بار. ئاغرىپ قالسا پەرۋانە بوپ بېشىدا. چىراغ يېقىپ تۈنەيدىغان كۈنلەر بار. ئۇزۇن ئۆمۈر تىلەيدىغان كۈنلەر بار. يۈرىكىم ئالما ئەمەس، سەن ئۈزۈپ ئوينايدىغان. يۈرىكىم ئالما ئەمەس، سەن ئۈزۈپ ئوينايدىغان. ئاھ ئالسام چىشلەپ قويۇپ، خالىمىساڭ تاشلايدىغان. ئاھ ئالسام چىشلەپ قويۇپ، خالىمىساڭ تاشلايدىغان. ئا كەتتى يا كۆڭلى قارا، كېتەر يارىم دېمىدى. ئا كەتتى يا كۆڭلى قارا، كېتەمسە يارىم دېمىدى. ئاچىنىگە چاينى قۇيۇپ ئىچەمسە يارىم دېمىدى. ئاچىنىگە چاينى قۇيۇپ ئىچەمسە يارىم دېمىدى. ئاجىل يۈزنى دەيمۇ، تۇرپان يۈزنى دەيمۇ. ئاجىل يۈزنى دەيمۇ، تۇرپان يۈزنى دەيمۇ. ئاق ئالما ناۋا تۇرۇپ، كىشىدىن قەلب تىلەپ يەيمۇ. ئاق ئالما ناۋا تۇرۇپ، كىشىدىن قەلب تىلەپ يەيمۇ. رەھمەت. ئىمەنجان ئاكا يۈسۈپوف، قىزغىن ئالقىشلىرىڭلار، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. مەرھەمەت، باشلاپ بېگىم. مانا تازىمۇ ئالدىراش، ماشاققا قاراپ كېلىۋاتساق، چېلەككە ئاز قالغاندا بىر توخۇ شۇنداق غۇرۇرلۇق ئابگونغا ئۆتۈپ كەتتى-دە. تاش ئاكام شۇنداقلا بايىقى شوپۇرىمىزغا، ھايداش، تېگىرەك، توخۇ ئۆتۈپ كەتتى، نېمە دېگەن گەپ بۇ؟ دېۋىدى، چاپە-چاپە بىلەن 120دەك قوغلاپ يېتەلمىدۇق-دە، بىر ئۆيگە كىرىپتۇ كەتتى. توختاپلا تاش ئاكام شۇنداقلا بېرىشىغا بىر چوڭ دادىمىز داسنى كۆتۈرۈپ كېتىپتۇ. چوڭدا، مانا توخۇ سىلەرنىڭكىمۇ دېسە، بىزنىڭ ئۇكام. مۇشۇ توخۇنىڭ تۇخۇمى بولسا ئېلىپ باقساق، يۈگەتىپ ئوينايدىغان دېسە، بۇ توخۇدا تۇخۇم بولمايدۇ ئۇكام دېگۈدەك. نېمىشقا دېسە، بىز 120دە سەي قوغلاپ يېتىشەمدىن غوراز قانداق يېتىشىدۇ بۇنىڭغا دەپ. شۇنىڭغا ئوخشاش، مانا سالامەتلىكىمىز ياخشى بولۇپ، مەشرىپىڭلار گۈللىنىپ، مۇشۇ چوڭ ئاكىلىرىمىز بىلەن ھەممىمىز بىر سەپداشتا بولۇپ، ئاللا نېسىپ قىلسا كۈچ-قۇۋۋەت، تېنىمىزگە ساقلىق بەرسۇن، قېرىنداشلىرىم. ھەممىڭلارغا ئالىي ئېھتىرام. رەھمەت، ئاغىنە. رەھمەت، گۈللەن ئاغىنە. مەشرەپنىڭ ئەمدى ئېلىش-بېرىش ئالدىدا مەيەردە بىر قاتار بۈگۈنكى مەشرەپنى ئۇيۇشتۇرغۇچى مانا نېمىلەر، ئۇ تەشكىلىي كومىتېت، يەنە شۇنداق ساھىبخانلار مەشەگە چىققان بولسا. قېنى. قېنى، مەشرەپنى ئۇلاشتۇرغانلار تەشكىلىي كومىتېت دەيدۇ. قىلدىغۇ. مانا بۈگۈنكى مەشرەپنى ئۇيۇشتۇرغۇچى مانا مۇشۇ بالىلار، مۇشۇلارنىڭ بىر ئاي جەريانىدا كېچە-كۈندۈز دېگۈدەك ئىشلىدۇق. بىللە بىرلىكتە بۈگۈنكى مەشرەپنى مەشەچاڭ ئۆتكەزدۇق، مەشەچاڭ قىلدۇق. ئەمدى ئەلۋەتتە بۇ يەردە نۇرغۇن يىگىت بېشىلىرى بار. ئەلۋەتتە ئۇلارنى بىر تونۇشتۇرۇۋېتىمىزمىكىن ئارىلىقتا دەپ ئويلىغانىدۇق. مۇشۇ يىلى يېڭىدىن سايلانغان يىگىت باشلىرىمىزمۇ بارتى. ئەڭ بولمىغاندا شۇلارنىمۇ بىر تونۇشتۇرىمىزمىكىن دېسەك، ۋاقىت سائىتىمىز قەتئىي توغرا كەلمىدى. قارىملارغىمۇ رەھمەت. ئەمدى بۇلارغا سوئال سورىغىمىز شۇنداق نۇرغۇندى. لېكىن بارىقى بەش-ئالتە سوراقلارلا بولدى قىلدۇق. يىگىت بېشىلىرىنىڭ مەسىلىسىنىمۇ تولۇق يېشىلىپ بولمىدى. ئەلۋەتتە، مەيەردىن، يەركەنتتىن، چونجىدىن، چېلەك تەۋەسىدىن، تالغاردىن كەلگەن يىگىت بېشىلىرىنى ھەممىڭلارغا چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى پۇرسەت كەلسە، بۇنىڭدىن چىرايلىق، بۇنىڭدىن ياخشى ئۆتكۈزەرمىز دەپ ئويلايمىز. خوش، ئەمدى بۈگۈنكى مەشرىپىمىز ئەمدى مەشرەپتە، مەشەدە 220 ئادەم بولدى. ئۇنىڭدا ئەمدى ھېلىقى يەنىمۇ كېلەتتۇق. ئەمدى بىزنىڭ كۆڭلىمىز سۇشمايدىكەن. ھاراق بولسا قىزىق بولاتتى، ھاراقسىز ئەمدى قانداق بولىدۇ دېگەن يەرلەرمۇ بولدى. راستنى راست، يالغان يالغان دەيمىزغۇ ئەمدى. مۇشۇ مەشرەپنى بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز شۇنداق بىر ياخشى ئەنئەنىلەرنى قالدۇرۇپ كەتكەنكەن، مەشرەپ شۇنداق بىر ياخشى نەرسىلەر بار. مۇشۇنى ئۆزىنىڭ دۇرۇس يولىغا قوللانساق، مۇشۇ مەشرەپلەردە مۇشۇ يىگىت بېشىلىرىنىڭ دەرىجىسىنى كۆتۈرۈش، تەجرىبە ئالماشتۇرۇش ئارقىلىق بىز ئۆزىمىزنى ئۆزىمىز مەشرەپ ئارقىلىق تۈزەپ كېتەلەيمىز دەپ ئويلايمەن. باشقا بىزدە مۇمكىنچىلىك بولمىغاندىكىن، يا ئۇچىلىششە، يا بىر نەرسىلەر بولمىغاندىكىن، مۇشۇ مەشرەپنىڭ بىر بۆلۈمىنى يا ئىككى بۆلۈمىنى كۇرس رېتىدە ئېلىپ ماڭساق بولىدۇ. بۈگۈن يا سوئال-سوراقلىرىمىز بارتى، مۇنۇ تەييارلاۋاتقان ئەيدە. قانداق قىلساق قانداق بولىدۇ، قانداق قىلساق دۇرۇس ئېلىپ ماڭىمىز دېگەن ئوخشاش. ئۇ ئىشلار كېيىن قالدى ئەمدى. ئەمدى يىگىت بېشىلىرىنىڭ گاي بىر يەرلەردە مۇشۇ بولۇپمۇ توي-تۆكۈن، نەزىر-چىراغلاردا شۇنداق بىر پاي-پېتەك بولۇپ ھېرىپلا كېتىدىغان يەرلىرىمۇ بار. يىگىت بېشىلىرىنىڭ ئۇ ھېلىقى بىر تويدا، نەزىر-چىراغدا مېھمان كۈتۈۋالىدىغان ئۇنىڭ ۋەزىپىسى ئەمەس، مېھمان كۈتۈۋالىدىغان ساھىبخاننىڭ ۋەزىپىسى. ساھىبخان پۇل بولسا يېتەمدۇ، يانبېشى يېتەمدۇ، كەلدى كەتكەن قارايدىغان ئۇ ساھىبخان. ئۇنىڭغا يول-يورۇق كۆكۈتۈپ قويىدىغان ئۇ يىگىت بېشىنىڭ ۋەزىپىسى. ئۇ قالغان ئىش ھەممىسى ساھىبخان قانچىلىك ئۆزى مۆلچەرلەپ چاقاردىمۇ، قانچىلىك ئادەم، ئۇ ساھىبخان ئۆزىنىڭ ئىشى. بىز ئۇ ساھىبخان چەتتە قالدى، ئەي، كېلىپ ئولتۇرۇۋالغان يىگىت بېشىلىرى يۈگۈرە يۈرگەن. ئۇ ھەر كىم ئۆزىنىڭ ئىشىنى قىلغان دۇرۇس. بولدى مانا. ئەمدى بۈگۈن ئىنقىلابچى شائىر لۇتپۇللا مۇتەللىپنىڭ خاتىرىسىگە بېغىشلانغان، بېغىشلىدۇق مەشرەپنى. بۇنى ئۇيۇشتۇرغان ئالمۇتا بەگلەر مەشرىۋى، يىگىت باشلىرى ۋە ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش ۋە كەسپىي بىلىم ئاشۇرۇش، مەشرەپ ۋە مىللىي تەربىيە ناملىق ماۋزۇدا ئۆتتى. ساھىبخانلار بۈگۈن كالكامان يۇرتى، مانا كالكامانو يۇرتىنىڭ كۈچى بىلەن بۈگۈن مەشەدە شۇنچىلىك ئادەم كېلىپ ئولتۇرۇپتۇ. مۇشۇ مەشرەپنى ياخشى ئۆتۈشىگە ياردەم قولىنى ئۈچۈن سۇنغان مەيدە سەيدۇللام ئاغىنىمىز مىمىنوف. مانا، يەنە شۇنداقلا راشىد باقىيېۋلار مۇشۇ مەشرەپنىڭ ياخشى ئۆتۈشىگە ھەسسىنى قاتتى، قول ياردەم ئۈچۈن سۇندى. مۇشۇلارغا بىز ئۆزىمىزنىڭ مىننەتدارلىق بەلگىسى ئوخشاش مەيدە، ھۆرمەتلىك مىمىنوف سەيدۇللا تۇرسۇنجان ئوغلى. ئالمۇتا بەگلەر مەشرىۋى خەلقىمىزنىڭ ئۆملۈكىنى، مىللىي قەدرىيەتلىرىنى ساقلاش يولىدىكى پىداكارلىقىڭىز ئۈچۈن سىزگە مىننەتدارلىق بىلدۈرىدۇ. ئالمۇتا بەگلەر مەشرىۋىنىڭ بېگى بۇرھاندىن تاجىدىنوف. ئۆزۈڭنىڭ مەنپەئەتىنى ئويلىما، خەلقىڭنىڭ مەنپەئەتىنى ئويلا. خەلقىڭنىڭ مەنپەئەتىنىڭ ئىچىدە سېنىڭمۇ مەنپەئەتىڭ بار. يۈسۈپ خاس ھاجىپ. ئىككىنچىسى. ئۆزۈڭنىڭ مەنپەئەتىنى ئويلىما، خەلقىڭنىڭ مەنپەئەتىنى ئويلا. خەلقىڭنىڭ مەنپەئەتىنىڭ ئىچىدە سېنىڭمۇ مەنپەئەتىڭ بار دەپ تۇرۇپ، ھۆرمەتلىك باكىيېف راشىتجان سادىقجان ئوغلى، مەرھەمەت. سىز. بۈگۈن مۇشۇ لۇتپۇللا مۇتەللىپنىڭ 100 يىلىغا بېغىشلانغان مۇنداق بىر خاتىرە رېتىدە بىز مىننەتدارلىق بەلگىسى مانا. مەرھەمەت. رەھمەت سىزگە. تۇرسۇن ئاكا قاھاروف، ئالمۇتا شەھىرى ئەمدى بۇ يەردە. سىز ئېلىۋالدىڭىزمۇ؟ ھە، تۇرسۇن قاھاروف ئۆزىڭىز بېرىۋېتىڭ، ھە. زەرۋەت ئاكا باھاۋۇدىنوف. ئاكا، ئەمدى بۇنى بىر ئەسلەتمە رېتىدە. ئەمدى، ئاللا بۇيرۇسا، بىز سىلەرگە ئىشەنچ قىلىمىز. مۇشۇ قازىلار، سىلەر كۆپىيىڭلار. بۇنىڭدىن كېيىن بىزنىڭ مۇشۇ مەدەنىيىتىمىزگە، تەرەققىياتىمىزگە بىر ھەسسەڭلارنى قېتىپ، يىگىت بېشىلىرى ئىشلىرىنى بىر رەتلەۋالساق دېگەن بىر ئويىمىز بار. شۇنىڭغا بىر ياردەم قىلىپ، بۇ ئىشنى تېز يېشىلىشىغا بىر ھەسسەڭلارنى قاتساڭلار. رەھمەت. ئابدۇكېرىم ئاكا سەيدۇللايېف، ئۇيغۇر ناھىيەسى. خوش، ئەمدى يەركەت تاشمەھەمەتكا مەملەكوف. بۇنىڭ مەيدە ئاسىدىغان يېرى بار. بۇنى تامغا ئېسىپ قويۇشۇڭلار كېرەك. بۇنى تامغا ئېسىپ قويساڭلار، دېمەك، قاچانلا بولسا سىزنىڭ ئەمگىكىڭىز باھالانغان كۆرۈنىدۇ، ئاكا. بولامدۇ؟ تەشكىل كومىتېتتىن بىر گەپ قىلىدىغان ئادەم. ھاجىم. سىلەردىن تاغى بىر سۆزلەشسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، بېگىم باشلىق، 30 ئوغۇل. سۆزلەشسىلەر. ئۇيغۇردا بىر ماقال بار، ئۆرۈك ئۆرۈكنى كۆرۈپ ئالىيدۇ دەپ. بېگىمنىڭكى ناھايىتى ياخشى بىر پىكرى بولدى. مۇشۇ يېڭى سايلانغان بەگلەر، ئۆتمۈشتە ئۆتكەن يا بولمىسا ھازىرقى ياخشى ئىشلەۋاتقان بەگلەر بىلەن بىر تەجرىبىنى ئالماشتۇرۇپ، يېڭىلىقنى بىر ئەكېلەيلى دېگەن بىر ئىدىيەسى بولدى. بىز قوللىدۇق. بىز ئەمما يېنىدا تۇرۇپ بەردۇق. ئاساسەن 99% ئىشنى مۇشۇ بېگىم قىلدى. شۇنىڭ ئۈچۈن بېگىم، تەشكىلىي كومىتېتنىڭ نامىدىن سىزگە چوڭ تەشەككۈر. ئاللا ئۆمرىڭىزنى ئۇزاق بولسۇن. ئاغرىماڭ. بېگىم، رەھمەت. پۈتكۈل ياخشىلىق سىزگە بولسۇن. رەھمەت. قېنى ئولتۇرساڭلار بولدى. مەرھەمەت، يېڭى مەشرەپ. بېگىم، مەن يېڭى مەشرەپ كىرىپتىكەن. مەشرەپنى تالىشىدىغان ئىشلار بار. خوش، خوش، خوش. سورايمەن، مەشرەپ ئالىدىغان ئادەم بارمۇ؟ قېنى، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. ئەمدىكى مەشرەپنى كىم ئالىدۇ؟ ئالغۇچىلار بارمۇ؟ قېنى، قول كۆتۈرۈۋ دېسەڭلار بولدى. Так. Заря Восток، قاراسۇ، دوستلۇق и Горный Гант بولدى. Горный Гант ھەم مېدوۋسكىي رايونىنىڭ چوڭ يىگىت بېشى تارىم تايىروف نۆۋەتتىكى مەشرەپنى بۇ سوراۋاتىدۇ. قايسى ۋاقىتتا بولسا بولىدۇ دېسەم، ئاشۇ نېمە بولسا بولدى دېدى. فېۋرال، مارتلا ئايلاردا دەيدۇ. ئەنە ئۇنى ئېنىقراق كېيىنرەك دەيمىز. نۆۋەتتىكى مەشرەپنى تارىم سوراۋاتىدۇ. Горный Гигант، Медовский район. مېدوۋسكىي رايوننىڭ باش يىگىت بېشى. ياخشى بولدى، ياخشى بولدى. ئەل فارابى تەرەپتە ئوينايلىچۇ. مەرھەمەت، مەيگە كېلىڭ، مەيگە. قېنى، ھازىر مەشرەپ ئىگىلىرىگە بىر ئېغىز سۆز بېرەيلى، ئۇنىڭدىن كېيىن مەشرەپ ئالغۇچىلارغا، ئۇنىڭدىن كېيىن تاپشۇرۇپ بېرىسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. بۈگۈنكى مەشرىپىمىز ناھايىتى قىزىقارلىق ئۆتتى دەپ بىز ئويلايمىز. ئەمدى مۇنۇ مەشرەپنى ئۆتكۈزۈۋاتقان قالقامان يۇرتى بولغاندىن كېيىن، مانا يېڭى مۇشۇ يىگىت بېشىمىز ئابلىكىم ئاكام. ئەمدى بۈگۈن مۇشۇ مەشرەپ ۋاقتىدا تاماقلاردىن بولسۇن، يەنە باشقا يەرلەردىن كىچىككىنە كامچىلىقلار بولسا، سىلەردىن ئەپۇ سورايمىز. ئەندىكى مەشرەپلەردە بىز ئاشۇ خاتالىقلار بولسا ئۇنى تۈزەيمىز دەپ ۋەدە بېرىمىز. ئەمدى بۈگۈنكى مۇشۇ مەشرەپكە كېلىپ، ۋاقتىڭلارنى بۆلۈپ، بىزنىڭ مۇشۇ مەشرەپكە كېلىپ، بۈگۈن مۇشۇنداق قىزىقارلىق مەشرەپنىڭ گۇۋاھچىسى بولغىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا قالقامان يۇرتىنىڭ نامىدىن چوڭ رەھمىتىمنى ئېيتىمىز. ھەر قاچان مۇشۇنداق بېشىمىز مەشرەپلەردە، تويلاردا قوشۇلسۇن، زامىنىمىز تېشىلسۇن، كېلەچەككە قويغان ئۈمىدىمىز ئاقلانسۇن. رەھمەت دىققىتىڭلارغا. قېنى، مەشرەپ ئالغۇچىلار. ئابلىكىم ئاكا. راست. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. قەدىردان ئاكىلار، دوستلار، ئىنىلار، ئولتۇرغان قارىملار، بۈگۈن باسقان قەدىمىڭلار قۇتلۇق بولسۇن. ئاسمىنىمىز ئوچۇق بولسۇن. يەنە بىر مەشرەپكىچە ھەر قايسىڭلارنىڭ مۇشۇ ئولتۇرغان ئورنۇڭلار، ئىزىڭلار ئۈشۈتمىسۇن. سىلەرنىڭ ئۆزۈڭلارغا تەن سالامەتلىك، ئائىلەۋى خاتىرجەملىك، ئىشىڭلاردا ئۈنۈملۈك. بالا-چاقاڭلارنىڭ، نەۋرە-چەۋرىڭلارنىڭ ئوچۇمىدىن سۇ ئىچىپ، ماشتاق نەۋرە كۆرمىگەنلەر نەۋرە كۆرۈڭلار، نەۋرە كۆرگەنلەر چەۋرە كۆرۈڭلار، توي قىلمىغانلار توي قىلىڭلار. يانچىدا ياخشىلىقلاردا ئۇچرىشىپ تۇرۇپ، كەلگەن قەدىمىڭلار قۇتلۇق بولسۇن، يولۇڭلار ئاق يوللۇق بولسۇن. قېنى، مەشرەپ ئالغۇچىلار، تارىم ئاغىنىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتۇز ئوغۇل بېگىم باشلىق. سىلەرگە چوڭ-چوڭ رەھمەت، مەشرەپنى بەرگەنگە. ئەمدى ھەممىڭلارنى سىلەرنى سورايمەن، بىزنىڭ مەھەللىگە، دۆن مەھەللىگە كېلىڭلار، مەشرەپكە، گورنىي گىگانتقا. مەرھەمەت، رەھمەت سىلەرگە. ھە، رەھمەت، رەھمەت. سەن ئاغىنىڭ ياخشى بولدى، تۆۋەندە مەشرەپ ئويناپ زېرىكتۇقچۇ بىز. ھە. يۇقىرىغا، ئەل فارابىدىن يۇقىرى چىقساق بولدى. شۇغۇ، شۇغۇ. خوش، مەرھەمەت، تاپشۇرۇڭلار. قېنى، مەشرەپ ئىگىلىرى، تاپشۇرۇڭلار پەتنۇسنى. مەشرەپ ئەھلىلىرىگە يېڭى مەشرەپتىن بىردىن ئېغىز تەگسۇن. بېگىم، گۈل تاياقلارنى تاپشۇرۇپ بېرەي ئوتۇز ئوغۇلنىڭ ئالدىدا. قېنى، مەرھەمەت. قېنى، مانا. ئۇنى ئامانەتنى، ئوتۇز ئوغۇلنىڭ ئامانىتىنى ياخشىراق بىر يەردە ساقلاڭ. ھە، قارا، دەز كەتمىگەن. بۇ بىزنىڭ ئاغىنىمىزنىڭ دادىسى ئىنقىلابچى بولغان ئوسمان ئاكا تايىروف. شۇنىڭ خاتىرىسىگە چوڭ بىر خەتمە قۇرئانلارنى ئۆتكەزگەنىدۇق. شۇنداق بىر ئاجايىپ بىر ناچار شتاب بولغان، ھە، داداڭ؟ ئاشۇنداق بىر ئاجايىپ بىر ئادەمنىڭ بالىلىرى. يەنە بىر قېتىم ھەممىڭلارغا رەھمەت، يىگىت باشلىرى. يەنە بىر كۆرۈشسەڭ ئامان بولايلى. ئاغرىماڭلار. مىللىتىمىزنىڭ ئارزۇ-ئارمانلىرىغا يېتەيلى. تويلار بولسۇن، خۇشاللىقلار بولسۇن. قارىملاردىن بىر دۇئا. قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئامىن. ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللەزى ئەتئەمەنى ۋە سەقانى ۋە جەئەلەنى مىنەل مۇسلىمىنە ۋە شاكىرىن. ۋەلھەمدۇلىللا رەببىل ئالەمىن. يا رەببىمىز ئاللا، بۈگۈنكى مۇشۇ مەشرەپنىڭ شۇنداق چىرايلىق ئۆتۈشى بىلەن، يەنە مۇشۇ مەشرەپنىڭ يەنە قايتىدىن داۋاملىشىشىغا ئاللا تائالا ئۆزۈڭ مۇشۇ يەردە ئولتۇرغانلارغا ھەممىسىگە كۈچ-قۇۋۋەت بېرىپ، تېنىغا سالامەتلىك، توغرا بالا-قازادىن ئاللا ساقلىغايسەن. ۋە شۇنداقلا بۇغداي نېنىڭ بولمىسىمۇ، بۇغداي سۆزۈڭ يوقمۇ دېگەندەك، مۇشۇ مەشرەپلەردە ئولتۇرۇپ، شۇ بۇغداي سۆزلۈك گەپلەرنى قىلىشىپ ئولتۇرۇشقا ئاللا نېسىپ ئەيلىسۇن. ۋە ئاخىر دەۋانا ۋەلھەمدۇلىللا رەببىل ئالەمىن. بىرەھمىتىكە يا ئەرھەمەر راھىمىن. ئاللاھۇ ئەكبەر. يىگىت باشلىرىغا ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت. قەدەم، قەدەم تىۋى مانا ئىشلەۋاتقان ئادىلجان ئاغىنىمىز بار. يەنە بىر توپ مەشەدە يۈرگەن قەدەم تىۋىنىڭ ۋىدېئو ئوپېراتورلىرىغا چوڭ-چوڭ رەھمەت. رەھمەت. ئەيىب كۆرمەيسىلەر، بايا دېمەپتىمىز، ھە؟ رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت. قېنى، ئەمدىكى مەشرەپلەرگىچە ئامان بولايلى، ھۆرمەتلىك ئوتۇز ئوغۇل. سۇلەيمان. قەشقەرنىڭ كوچىسىدا يارەي، ئويۇنچى بولغان بالا بىز خېنىم جورام. ئويۇنچى بولغان بالا بىز خېنىمان. بىۋاپا يار دەردىدە خېنىم جورام. دۇتارچى بولغان بالا بىز خېنىمان. بىۋاپا يار دەردىدە خېنىم جورام. دۇتارچى بولغان بالا بىز خېنىمان. قەشقىرىمنىڭ كوچىسى يارەي، ھەر دوقمۇشتا نوچىسى خېنىم جورام. ھەر دوقمۇشتا نوچىسى خېنىماي. قەشقىرىمنىڭ كوچىسى يارەي، ھەر دوقمۇشتا نوچىسى خېنىم جورام. ھەر دوقمۇشتا نوچىسى خېنىماي. قەشقەردىكى ياش باللا خېنىم جورام. نوچىلارنىڭ نوچىسى خېنىماي. قەشقەردىكى ياش باللا خېنىم جورام. نوچىلارنىڭ نوچىسى.